سلام تخطات نايز channel كما يتخونون صبوك تكونون اي ووترو تمنيتنان بهجنانيو لمون كم ووترو رعولا قداسنا زلوت حستو بأزيو مساتنا قداسنا مدب دما كفيتنا لنا مجمريا ني بحر سنة طباباوي تخلق في مريم تخلق في مريم ود تخول اب كتما نزق متلا محبركم يرتراويان صبل مبل 34 معلتنا صنت ابتي مغابايا ترخيبه نسو دما نتي زنبره حموت نايتي روسون سمعيتاوي سعسعيت نبينو كال فيديو غبري اذا درف انت زفتوا كابتن زفتوا درفتات سلازخونت الدرخيبه بقوقينا خسمعان كستمغران بمخالي ناتي تخاتلتون نزياس اي تصلوا تكون برقص كم تفتوا فليتي لي غيريا كابزن السماء يقنديلنا نود تدخل كم وترو نبار سراح سلدي سرحي انا قاعد الرقيبه كم زون كساتف مخالي ازيد دسيلوني جن بسويس درجه كالاي زعبي بعلون كبر مخانو فليتلو خابون كساتف تسفالني بزخونه لومي ابتي بروجرامنا بكنسجر اب علمنا بزع فصامي زلو اب زبانا بزع فصامي زلو نزي دما حدا بحدا ان بتلقي كنريو كنفتنينا لايك مكبار شير مكبار سبورت مكبار دقفكم ايتو حدنا بالكو مجمريا لومي اب زبانا زلو معباله كريكم عند مرت عند قرط زبل زربانا يمحرنيالو مريق اخا انصير كام خاد اب زوانزي كبيت بدهو نهاجرات كوين زليو. Focus to East Africa, it looks like there is no end to Kenyan President William Ruto's controversies and criticism. His latest state visit to Beijing is now under scrutiny from the United States Senate. Lawmakers in Washington are raising questions about President Ruto's allegiance, just months after Kenya was designated a major non-NATO ally by the US. انتاي كنرينا مسلكم ابزوانزي هذا كابتي فلوي مدرخ ابزبنه دونالد ترامب امريكا مرحنا امريكا بزلو بوليسناتو دما بدرجه عالم قداماي بوليسناتو نچاينا نمغرقاريو نچاينا كميغيركا بكل منغدي تحصرا نچاينا محصار جن امريكا زيتخلو كبيد عقبت سلازخون انتاي كغبريوم صلوانا چاينا بخمي تهسسو ابزخونه حجر كيدوم دما انتس بحيلي انتس افتيخا انتس بحيلي چاينا مس چاينا زلوم ركب داغما جمت كغبرو لخم زلون بزي قدس انت عينت ركبي زلو مس چاينا نزي ركب زي نمحصارو نمقتالون بكل حيلهم تبقسمالو كاب كلتي نابلعكا مخات ابزبن دونالد ترامب بفلاي دما ستيت ديبارتمنت ناي امريكا بماركو روبيو ابزبرحل زلو زخونت هاجر مس چاينا مس امريكا طبق زمدنا زلوا اب چاينا خيرا كم دليتا ربحاتاتا كتسالت شجر كغاطمايو ازخا نهاجرات امانه كبيت بدهوي بفلاينه ناي ديمقراسين ناي امريكا دغفالنا نزبل هاجرات سلمتاي
ወላውን ምርጫ ናይተን ሃገራት ምስ ቻይና ዘርባሕ እንተኾነ ቻይና የተርባሐና ሶሪ ኢሎም ናብ ቻይና ክኸዱ ምርጫ የብሎምን ኣሜሪካ ከመይ ጌራ ከም ትብትኖምን ከመይ ጌራ ፖለቲካዊ ሓይሊ ናይቶም መራሕቲ ከተዳኽሞ ከም ትኽእል ፅቡቅ ጌራ እያ ትፈልጥ ስለዚ ዊልያም ሩቶ ናብ ቻይና ከይዱ ዝገበሮ ድሮ ኣሜሪካ ብማይክሮስኮፕ ክፍትሽዎ ጀሚሮም ኣለው ናይ ዊልያም ሩቶ ናይ ኬንያ መራሒ ቅድሚ ሕደት ዓመታት ኣብ ዘመነ ጆ ባይደን ኣብ ኣፍሪካ ዝለዓለ ክብሪ ዘለዎ ናይ ኔቶ መንበር ኣላያንስ ናይ ኣሜሪካ ተባሂሉ ብዙሕ ሓገዛት ብዙሕ ናይ ኢንቨስትመንት ዕድላት ክወሃቦ ይባሃል ዝነበረ እዩ ናይ ኣሜሪካ ግን መብዛሕቲ ግዜ ውዑይ ከምዚ ሃፋ እዩ እቲ ሃፋን ተስፋን እምበር ኣይገብሩን እዮም ሃገራት ናይ ኣፍሪካ ድማ ይፈልጥዎ እዮም ነዚ ኣሜሪካ ብኣፋ ትብል ዳ እምበር ኣይትገብርን እያ ስለዚ ምስ ቻይና ዝምድና ውፅኢታዊ ኣባይታ ዝረአ እዩ ቻይና ድማ ክመርፁ እዮም ዝደልዩ ግን ኣሜሪካ ድማ ከምዘይመርፁ ጌራ ሒዛቶም እያ ሃገራት ከም በዓል ኤርትራ ወላ እኳ ትእገዳ ናይ ኣሜሪካ ይሃስየና እንተሎ ኤርትራ ከም ምርጫ ምስ ቻይና ድሌታ ክትገብር ዝሓታ ዘይምህላው ዓብ ብልጫ እዩ እንተኾነ ንዓና ድማ ከም ድሌትና ንከይንቀሳቀስ ብተነፅሎን እገዳን ገይሮም ክሳዕ ክንደይ ሃስዮምና ከም ዘለዉ ንፈልጦ ኢና ሕጂ ንቐፅል ዊልያም ሩቶ እንታይ ይገብር ኣሎ ኣብይ ኣሕመድ እንታይ ይፅበየሎ ሶማልያ እንታይ ይፅበየላ ካልኦት ኩሎም መራሕቲ ኣከባቢና ዘለዉ እንታይ ይፅበዮም ኣሎ ድማ ክንርኢና The scrutiny follows Ruto's speech at Peking University last month, where he reportedly described the current global system as quote-unquote broken and no longer fit for purpose. Ruto further said that Kenya and China were so-called architects of new fairer order. In a world where globalization is no longer an option, but an existential imperative, any polarization is undesirable, unnecessary, and untenable. Those comments have not... So, this is the William Ruto, well, balloon. It's globalization, ila international order, ila rules-based order, ila America, بعلى زغمة تدحرك على يكونات علم كابشن شاتميتن تسعان دحرود كتنا حبر السوفيت دما بزل على منفس أمريكا تأنكو مولا درتو زي بلا حيلو قينو نعود بزمتشو نساء كتمزمزون عاكم زربح جيرا زغبرتو ان أمريكا كتبلون كبيرن ديو نكوربوريشنز نا أمريكا كم زربح قينو تغير نيرو انتو خوني ربحانا يتن كوربوريشنز نا أمريكا كم تنا يقرم يخيدي ألا مغنياتو كابوم زبلحو كابوم زحيلو كامباين تاتاب چاينا سلزي فريو سلزي أبزوان زي أمريكا تاساز هانتوتو rules based rules حقتها زخيد أكايدنا عالم زبلو وقن حق من زوجو أمريكا زوجوتو نربحها أمريكا بزتكم أبزوان زي اتسوم زقبرو سيستم يسرح سلزي اللي ويليام روتو دما زي أمريكا زقومتو international order نا أفريقيا زربح سلزي نبرا كغير له يبلالو حقيو أي تقاقين اتحطو أبزي جزء يزبلو زلوك قد مثلث عامات أبزبن جو بايدن بأفريقيا درجة عم تقبلنت كله الزر باز قبل كله هيرو ينيرو لومي from hero to zero وريدو لو ويليام روتو سلامتاي بزع عينت ناي بان أفريكانيستس mentality متيو ناي أمريكا ملو بملو مقابريا خوينو حجي دما أمريكا مقابريا خوينكا زي تربح حقر مخانا فليتو بفلاي دما أبزبن دونالد ترامب زع أفريكا سلزي قدس ربحانا يهاقورو نما قدامنا بچاينا كيدو مس چاينا بزع ديلس جيرو له أمريكا دما ديلس كتقبرو لي لا يكونتن نزي جير كازا لها كم بتنوينا نعخاونة السلطان كانت هاقر كام كم بتاتنا زع عينتو مفراريها تتكام زلا نابي أحمد بيزر لدما exactly the same عجاي ምናልባት ታገይም ከመይ ክጻወቱ ቁሉ ንኬንያ ንከፈራሩ ሂሎም ናብ ኣቢ ክምለሱሉ ዝኽእሉ ተኽእሎ ይህሉ ኸውን ተኽእሎ እየ ዝብል ዘለኹ እስና ከምኡ ንጹር ክኸውን ማለት ኣይኮነን ምክንያቱ ዊልያም ሩቶ ኣካል ናይ ብሪክስ ኣይኮነን ኣብ ብሪክስ እያ ትሆን ኣሎ ንኣሜሪካ ንክሕጉስ ኢሉ እምበር ንብሪክስ ኬንያ ዝያዳ ዕድላት ነይርዋ ብቻይና ተመራፂት ሃገር እያ ነይራ ግን ናብ ብሪክስ ዘይኣተወ ኣሜሪካ ስለ ዘይትደልዩ ዝነበረት እዩ ብግምጣሉ أبي أحمد نا بريكس أتيو مس راشا دو مس تشاينا دو قال نابلا بزحت يسرح سلزلو إذا أنا قرز يا تتأمتي مع نعون كتمسيا نا أبي أحمد دما قليليو نا أبي أحمد كودقون كتفون زدليو بزحت برت على العلوم زك على سلزلو نا أمريكا قليل سرح يزقبر لا نفانو تراي ريكوغنايز تحرجيرها ويمسفانو كونين تحريلا أدمنا يا أبي أحمد أوشتي معلتا كغير زخيليو سلزي قبل على أبي أحمد أبي لفريج سلزلو من البات زبلو إيش كبلو يخوليو إيش مبالنا أبي أحمد جن زمن إيش ديو مخنياتو زحلفة شوعات عمتها كايداناتو أبستفل عليه مدرك درو مزينة ما كله غليا كابو زبلس زمتشو ما كال سلزي رغبو ويون بوليتيكاوي أكايدا سلزي رغبيهم بحفظ شان تنظر لنا أمريكا أجريسيف زخونة attitude ويكا approach همزي حيال زخونة ناي ملمان قال ده يكون باي مفررة ويمسانا يقوم ويانس أرنا يقوم زبل بوليسي تختيلا تخيت كم زلنا نري
إذا دما نبزحات هجرات كاب كلتيو كجاج ود فتنو زنبرو كاب كلتيو ونزرب حزنبرو كبيت بده يكونم ناب أمريكا كم تجع ولا حنت ربح يبلون جن سلطان كاك تأكد تخليق أنا بتشاينا تخليق كاك تربح تخليق عن أمريكا لما كتبتنا كات تخليع إزي كبيت بده هنا يزوبانا نعلمنا كون زخل كنا تاتي. Those comments have now prompted a sharp response from US senators. On Tuesday, the US Senate Foreign Relations Committee held a special session on East Africa, where lawmakers, including Senator James Risch, has asked whether Kenya's alignment is shifting. Many African nations maintain troubling ties with China, including key national security partners. Just last month, President Ruto declared that Kenya a major non-NATO ally and China are co-architects of a new world order. That's not just alignment to China, it's allegiance. Risch further warned that relying on كم تريود اللهم ترز بالك وعنقا يا منصار كينيا تتكي ممنيرهم كينيا ويليام روتو نتي أمريكا زهانز أوتو سيستم كبرس ويمكن كعلي مس تشاينا وجين خمزلون مس تشاينا مو عندما عبحتيات كم زخونة عبزوانزي معناته هجرات بس ربحان خذا نبور كنت خونة أمريكا نتنبور زبحال زي نبور جيرا زسرت أوتو مخانو مجنزاب كدليو إذا خمزيلو نهالو خلو أبي أحمد دما حدا كمالتنا معتي إيفنت سام مقبار بيزي زلو هذا كابتوم إيفنت سكبرو زلو دما لأنكنه من البات ديراهم مقتلو تخليهم هذا artificial intelligence بزبل حدش تلمي أبا جيسهم زلو يزن قرزلو هذا كونفرنس بأفريقيا درجة artificial intelligence dominant force كوينة كوسية بمبال هذا إيفنت غيرلو مبزحت جزء إماراتن كالوتن دومينيز قبروهم خانون أبو زسمعوا سبيش دمانش Visitors, dear friends and valued partners, Nkwan Dynamitachu. Intelligence in Africa. Today, we stand on the verge of a new era, one that promises inclusive prosperity for our continent, powered by homegrown innovations in artificial intelligence. Many of Africa's pressing challenges, such as agricultural inefficiencies, healthcare gaps, poor education, youth unemployment, irregular migration, and inefficient public service, can be addressed through AI-powered solutions. نابنت زحجي كسمعوا خلهم كم زي فانسي زربايو artificial intelligence technology قالك تبلك لها انت يدمثل بالحكم زلكا مرداتنا عميق توبيكس كم زلكا غيرو يدسمع ازيز بلاص ان حزر بحجي هدي يلو انت دسع على لانيرا بفلاي كم مراحنا اثيوبيا كوينكا كتريو خلا غازي سبزي كيغا زربايت زرب زلو artificial intelligence ني صقمنا أفريقيا كفتح يخلي تحت زارب اللي تخلاه يكونن مهنيات artificial intelligence تايز جبر سبز فترة بالحمالة ناي سبس راح يزمنتل من البعد بعد أبي أحمد إذن قرات زي سبي بلوي يلوز بلا زلمبر أب أفريقيا populous ويون بس حزب زلوا حجر حيزو بس حزب زلوا حجر مها شغلة البونة زس ساقية زلوا روبوتاتن دروناتن artificial intelligence نانتي خانة وحدة زر كبازلوا سرح نتكنولوجي كتبايخا حزبها خانتها كتسرحيها كم يجري كم تزحسب ناتو comparative and competitive advantages نايبا حق زردو سباي مثلا نسبزي إثيوبيا بز حساب زلوايا بز حساب زل تلا كلمة تكنولوجي نبز حساب كا زتعنا قد أي كون زلومبر نتبز حساب كا رقيتو نابنت كريكم ينتهينا مالتي مخانو أمين إذا سبزي هذا جزء أبي إثيوبيا زين جسمه لاوي يجر مني نعي زياتري وازل لهم حداش فيديو كاب ساوث تشاينا بوست أنا تشاينا تكنولوجي زين مخاين كلن تري وانزل لهم كلن زين مخاين زين انتين ناي بزي سب زووران معدنا دوصا بزي سب تي مخاين يقون تي كله تكنولوجي ماكينة زي بلو بعلو دي سرح جيرهم يم تشاينا سرح مو بريك ثرو تكنولوجي تباهيل زلو بهواوي تك زبحال دما باور زخونيو إذا زربات يا سلام تابتي يالله إزي نيرترا يزقدس تكنولوجي زي سلام تاي إيرترا بزع صقاتات وحوت هزب زلو حقر سلا زخونات زي أتبو غيرا كتو حتى لا لو إيرترا بنحجي أبزي وان زي عيد ليانو إيرترا ونجن
نحوارو إذا تكنولوجي تات إذا أبي أحمد زقعرو اللي زلوا تكنولوجي نماني زاد اللي نيرترا يزاد اللي مهنياتو إيرترا بزح معدنات اللواء كندوز أكل دما سبي بالله نابنة بإيرترا ولا نحوارو مسز لنا علاقة مسز لنا بحري مسز لنا معدنات ذا أكل سب نعوز كي تركب تخليقة كاب كالوت هجرات كتمسيق إيرترا بركس كاب كال هجرات سدتنيا هات كموسوا مخانو مع التتكو طبانات أزخون له إيرترا كله نورمال بيزنس جمرت له بزح سبنا بإيرترا سدديو هنيات إيرترا بزح سقات هذا اللوا وحط حزب زلوا هجريا ولا كنت حزبنا نبزحي نبلنا انتبلنا بحدا اللي يتزخونه يكون زيد وسط مسرحي سلازي إذا تكنولوجيات إذا artificial intelligence دو robotics دو جلز ولا زلوا نعنا يزد اللي نسو أما نبز حساب الله نتسبوس كم يجري يسرحي ليك حسب زقبا تكستايل اندستري ديقا اوروباويان زغدفو اندستري تاتي خا تحب زله كامبر ارتفيشال انتليجنس حماقي كتمصو يبل كان مالت هيكونن ግን እቲ استراتيجي ناوتن منتهي ከተምጾ ዘላ ናይተን ውሕዳት ደለዋ ኻ ስራሕ መንጢል ካን ቴክኖሎጂ ክትባ ባይ ደ ወይ አብይ አሕመድ ለንቀነን ታይለ ነይሩ it's a very very shocking እዚ መራሕዚ ናይ በሐቂ ዘተሓሳስብ እዩ ኣብዚ ስምዕዎ ነዚ ሸው ዝክብል ዘጥፎ ወጻይታት ረይዎ ኣብዚ 50 ሚሊዮን የኢትዮጵያን ብር ትላንት የነበረው ይህ የ1500 የድሮን ትይንት ፈጅና ለጠቅላላው ስራና ግዢ ሊወጣ እንደሚችል ታውቃላችሁ። የ1500 የድሮን ትይንት ምን ያክል ዋጋ ሊያወጣ እንደሚችል እንመልከት። የትናንሽ የ1500 ድሮኖች ግዢ አንድ ድሮን ከ$100 እስከ $500 ነው የሚሸጠው። በተጨማሪ ደግሞ የሚታይበት የሾው ሌንግዝ ወይም ደግሞ የትርኢት ሌንግዝ የምንጠቀመው ሶፍትዌር፣ በተጨማሪም የነዚህ ድሮኖች የትራቭል የኢንሹራንስ እንዲሁ ደግሞ የኦፕሬሽናል ኮስት፣ በስተመጨረሻም ይህን ድሮን ኦፕሬት የሚያደርጉት የፓይለቶች የቴክኒካል ስታፍ እንዲሁ ደግሞ አስፈላጊ ሰዎች ለነሱ የሚከፈለው ክፍያ አጠቃላይ 1500 አነስተኛ ድሮኖች ትሪት እንዲያሳዩ ከ$150,000 እስከ $300,000 እንደሚፈጅ ነው። ከ20 እስከ 30 ሚሊዮን የኢትዮጵያን ብር ትላንት كبز تري وزلهم لنكني أبي أحمد نايت درون شو نزي artificial intelligence كجبريلو تخاريو كبعل إمارات همتيو بمليونات زت من جنزب أب نايحنت ليتي نايحنت الشو من البعض تشو ريق ما تخينكم تاجر وزن برشون ترقيبة أبز فيديو قريبا نيره أقل بوينت زي نيرو تشو كتريو زي شو زي درونات كاب إمارات تخاريين متين نلعل خيدا أب سماي بعد تشاينا بعد الإمارات زقبرو زلويزي أبزل على درجانا هابتي تكنولوجي كوزلا زلو هاجرات زقبرو زلويو بعسرتات زقصر مليون سزبي زبلع عن 6 بدركن بعصبان توديلو زلا هاجر مليونات دولار ساوتيو أبزيد اللي ناي دقائق ساتسفاكشن يزبلكم زلو أوش تفرق ساعات واو كتب له تغلط راي بوغير استفى 3 مليون 4 مليون جذب فيل له إذا مرة هذي أب ناي بعلقنا ويك تبلصقنا زبلا ناي بعلقنا دسيت زنبري حنت دسيت ناي أديس أبا دسيت يزلم زلو 230 مليون هزبي نزل سوز قبره زلو أكم مود يلا زبلا عن 6 سنين حكايم ناتو بهجر درجة أدماز قبروا لزلوا سرعة توابيلهم لزلوا نعتاتهم دمسك وسخ نعتاتهم هيوتهم كمعرار زقبو بفتسهم أبناي نورمال هيوت زي اللي مراحي مخان بزي خاتفلت هجي إذا عينت مراحي أبي أحمد حدا جنيا يكنب لكم كلنا كابزي خاخد قمو تزلكا بفتسهم لوجيكال تحساس بازلوا سباي كوننزي إذا زقبروا زلوا جبت تمثل هاجر نيشتي هاجر زي ما حضرنا يرتزقون fair enough بمليونات قصر حزبناتو أب أمحرا أب سيفيل وور كوينو كابيت مرتي كاب حكمنا كاب مقبي مليونات حزب تقوداتي بلو أب روميا كومو أب تግራይ كومو نسجن he doesn't care بزعبا زغلو وحدا سباتو حيزو ناي ديزاينر بادلا تخدينهم ناي فاشن هيوت ناتو قمتو أب دبي كم زقمت زلي أكتس قبر زلو اجي كم زي انا حسيدلو وي ونصلي وي قال مسلكم على لا عمين زي انا بزوج زي كالون ريا بعد شاينا قصال يوم زقبر وزي nothing impressive صبغ نديو قط ابا خاد السماي مزدي باخد قبرزي قبولي حزب خاب ولا حنت زي اللي بعقرقرن بتفاتن اب معسكرات وحيف بمليونات قصر حزب خلك كاغن زحفر تراي زبلو افريقيا بزخت كورعي تخني اختوار تراي تخن كيم ኢትዮጵያ ውስጥ 100% እርግጠኛ ሆኜ የምናገረው ዘመናዊ ባርነት የሚካሄድበት ስርዓት ነው ያለው። ጤና ጥበቃ፣ ትምህርት ሚኒስቴር እስካሁን ድረስ ወንጀል እየሰሩ ነው የነበሩት ማሳያ
بحفشة تي ناي حكمنا كيلاتات أبي إثيوبيا ويونتي ناي health care سرحتنياتات زبالو كلاتهم أي بالنيجن أب كفالناتهم أب بروتست كم زلون بروتست دما أدما مالتيو أب أدما وفيرهم كم زلون إذا أدما زدما أبي أحمد بمفررة بمأسار بستفل عليه من قدي تطو قبلو يفتن كم زلون التنايت منقس ميديا دما قد علي يسعفلو كم زلون يوتوهم زلون بعبيوتي صقم كبيت كوينو خمزلون تمفتات ما بزلا على درجه ديبو خمزلون قال انتي زبل ابي احمد كبع الباكستان بنغلاديشن امتي كتكاكم ييلو كفرار كله بخالد ما بروبوتاتن بتكنولوجي غير كشفنا يبل صنيحو دما تمحارو غيرنا نشفنا نانتهم سباتياتهم عدلي تابوم سلازي مفررهم برنتي شجر نكفتحو دليت يبلون اتسب دما أكن دروناتن ترجعاتن تجبرنا أنا دم زيت وسخلنا نهزبنا نخنقلقل نهجرنا نخنقلقل يوم زبل وزلو لجيتيميت حتى يوم مخنياتو بركاب 50 شوعتن هذا دولار 50 شوعتن برز شرف زنبره ناميتن 30 ناميتن 40 دحر ديبلو imagine كاب دغز مس إثيوبيا دما بزو اكسبورت امبورت تجبر هاجريا زيت ديو كدان ديو مسارحنا بيت تمرت ديو كل نغراسي امبورت دي زخون سلازي دموسكا خيوسخو خلو واغانا نغرات بعزف ندحر وسي خلو معناتو الشرف سلتغيره نوصا شرف دما نقول يصلو كمي غيرنا ينا خنبر يوم زبل وزلو نتمنى ابرونا حقزنا يبلو سقنتا يبلو مالو ابا اديس ابا صراح كو صرغيا نراخم نبرو انجوي غبر ونتانس غبر كو درون كا غبرلكم نعنا راخم كونفيوز تكوني زبلهم زلو تي فيلوزوف ناتو دما convince or confuse وي منو وي كادنا غيركا رؤسهم كم زور غبرهم زبل بوليس بمختال دارغا نتا هاجر اب حدا عبي نوصيتي واكم زلون اذا نوص زدما حدا معالتي كفنجر زخل مخانو مخنياتو ناي حكمنا سرحتنياتات راي كونن شجرا غاطيموم زلو ممهرانا غاطيموم الله سرحتنياتات ناي بصحفت بجكاتو مابتناي بلصقنا مچوت زتطلاقيو تزي كوينوم كالوت كلاتهم شجرا غاطيموم الله اذا شجر زدما نا متن تقطبا نا خفه نا خبده نا صنكره زخده ناي بفنجار عقمو زل علي مغنياتو ترى حزبي من عبرناتو أمنا أنتو خبيدو جزا خراي خبرالو كل زوز قبرو زل الشوس بزح توريستس كمسيو أبنت زي دريكم زلغو الزبزن ريوت أنا هنا حدا تسب زي ردو أنا قرتالو زوز قبرو زلو نايدرون شو نتوم توريستس أبا دي سابا زلو بفلاي سوشيال ميديا بيرسوناليتي دي خاقل دحرقينكا مرة كيف أنو زو فيديو قبرو اللي تخليقا هوتيل بخبور كتكارت خليقا جزا كتكارت خليقا تقام يبلونا عنازي اتترى حزبي قل اتجازاوتي ابا اديس ابا تناي دخاتا زنبرلو تفرسلغا سبكا ኢትዮጵያ ሰሪሑ አዲስ አበባ ሰሪሑ ዝነብር አብታ ናይ ዚንጎ ናይ ቆርቆሮን ገዛ ተጨማሊቆ ዝነብር ንዑ ምሳፍረስ ካሉ አበይ ኮይኒ ክሰርሕ ስለዚ ኣብ ጎድ ግዳም ሓድር ክኸውን ኣብ ትሕቲ ቢንቶ ክሓድር ኣብ ካሊ ሽግራት ንኽኣቱ ኣብ ምንዝርና ንኽኣቱ ኣብ ካሊ ፀገማት ንኽኣቱ ትግድዶ ኣለኻ ብግምጣሉ ولا نورمال هي وزن برات من نابرنا خبر مسكر انت جبري اب سركي اب زمتا اب كتران كالي نغراتن تخيديو السون مفتح كونسل زيكل نحت كام من نجات كمزيو ام موداتا دما نتا نيوكلير اوبشنز بحال تزبي اب نحت حدو وين ابك على الوقفتنيو وي دما نتكونتات اب لايك خيديو ابزي حنت فيديو توم راحتنا تزبلو زلو سمعوا نتو بيطف ጨምሯል የሚለው ካቴጎሪካሊ ሐሰት ነው ግን ደግሞ በውስጡ የያዛቸው በርካታ ቁም ነገሮች አሉ ጥያቄው ኑሮ ሁኔታን የምንለካው በቃዎች ዋጋ ብቻ ሳይሆን ገበያችን እንዴት ነው አጠቃላይ የቤተሰብ ገቢ ወይም የግለሰቡ ገቢ እንዴት ነው የሚለው ነው ወደ አርሶ አደሩ አካባቢ ብናይ በጣም በሚገርም ሁኔታ ገቢ እንደጨመረና አለ ደሞዝተኛው አለ ከተማ አካባቢ ያለው هجنتا يوم زبلو زلو تمنى عبرو وسيخو ويون دابل كوين زبلو حسوت يوم مفزحت جزيت تناي عبي كادرتات ويون بوليتيكانياتات دينايل نتكونتات كم زي اللي غيرهم يوم حقهم يوم كاخم قبلو اكدادنهم رايو زورو ماكينا رايو غزاوتهم رايو اوفيسهم رايو نساتهم زبلعون ستيون متشوتيو سلازي كل سبكم وين يسمعهم زلو كم وين سلازي يسمعهم زلو نعم زبلو زلو تتسرحي زلو صرغياتات تتسرحي زلو غلي نحتاتهم مراي مسلايفهم مچو ماكينهم بصبق بوتا خد كيد وكو غبر خلو بصبق زخونه صرغياتات خد خلو نعم صبق يو اتترازبي بناي دموز منكس زنبر كميلي نبرالو كن كاب رياليتي ديفورس دويكا زتفاتحو مسكون الناس لزخونو
اتكونتات ساعة كندي نتزبي كردوا كبير ቋሚ ደሞዝተኛው የኑሮ ውድነቱ በጣም ተሰርቶኛል ቢል ምንም አይ ቲንክ ለክርክር የሚቀርብ ነገር አይደለም። ሶይን ለማስተካከል የደሞዝ ማሻሻያ ባለፈው ተደርጓል። በተለይ አነስተኛ ገቢ የሚያገኙትን በ300% ያክል ተስተካከላለ ያለ ያው እስከ 10% ድረስ ይሄዳል። ግን ገና ነው። የሲቪል ሰርቪሱ ሪፎርም በደንብ ሰርተን ህዝቡን በደንብ ካገለገልነው ታክሳችንን በደንብ ከሰበሰብን የመንግስት ጋር ያለውን ደሞዝ ማስተካከል አለብን። የመንግስት ደሞዝ በቂ አይደለም ለሚከፈለው እንዲሁም ያግሉ ጋር ያለው ደሞዝ ከዛ ጅንታይ ዝብል ዘሎ እቲ ህዝቢ ድሮ ልዕሊ ዓመት ከባቢ ዓመት ሳፈር ገይሩ ስለ ዘሎ እቲ ሪፎርም ዝብልዎ ካብ ዘታታትዎ ንሱ ካብ IMF ረኺቡ ነቲ ገንዘብ ኣብቲ ንዑ ዘርብሖን ምቾት ዝበሎን ፕሮጀክታት ኢንቨስት ይገብረሎ ነተራ ህዝቢ ድማ ዘገልግል ኣይኮነን። ፅርግያ ምስራሕ ማርቸፔድ ምስራሕ ጎደናታት ምፅባቅ ልቺ ኣብ ጎደናታት ምግባር እዚ ንመንግስቲ ጽቡቅ ክኸውን ይኽእል እዩ ናይ ቱሪዝም ገንዘብ ንኸምፅኣሉ ነተራ ህዝቢ ግን ብፍጹም ብፍላይ ነቲ ኣብ ድኽነት ተጨማሊቑ ዘሎ ህዝቢ ዝኾነ ትርጉም የብሉን እዚ ነገር እዚ በንጻሩ በኣሉታይ ዝጸልዎ ኣብ ፅርግያ ድሸይ ዝነበረ ኣብ ንእሽተይ ገዛ ተቐርቂሩ ሂወቱ ዝመርሕ ዝነበረ ኩሉ በኣሉታይ ዝጽሎ ስለዚ እቲ ሪፎርም ንሱ ዝገብሮ ዘሎ ንውሑዳት ሃብታማት ከምኡውን ቱሪስትስ ብቾት ክፈጥር ዝኽእል እቲ ኣታዊ ድማ ንመንግስቲ መንግስቲ ድማ ነተን ገንዘብ ተቐቢሉ ንድኻታት ኣይኮነን ዝሕግዝ ድሮናት ይገዝኣሉ መዳፊዕ ይገዝኣሉ ከምኡ ድማ ካልእ ፅርግያታት ነቲ ተሪፉ ዘሎ ፅርግያታት ይሰርሓሎ እዚ ፕሮጀክት እዚ ኣብ ሎንግ ተርሚ ውፅኢት ናቱ ኣብ ሾርት ተርሚ ግን ናይቲ ሰብ ወሪድዎ ዘሎ ስቃይ ብኸመይ ከተብሎ ትኽእል ደሞዝ ኢኻ ተስተኻኽል ዘለካ ንዑ ክንገብር ግን መጀመርያ ተወሳኺ ግብሪ ክንረክብ ኣለና IMF ድማ ኣየፍቅደሉን እዩ ስለዚ ናይ ደሞዝ ናይ ሰራሕተኛታት ናይ ገለ ከስተኻኽል ተኮይኑ IMF ሓገዝ ውዕል ፈሪሙ እዩ ንሱ ዝኾነ ደሞዝ ክውስኽ የብሉ እንት መንግስቲ እንታይ ክገብር ዘሎ ምናልባት ግብሪ ናቱ ብብዝሒ ምሰምፀ ካብቶም ሰባት ማለት እዩ ሽዑ ምናልባት ምትዕራይ ክገብር ይኽእል ይኸውን እዩ ብሓፈሻ እዚ ንሪኦ ዘለና ፀገም ናይ ኢትዮጵያ ብቐሊሉ ክፍታሕ ዝኽእል ከም ዘይኮነ ምግንዛብ የድሊ ሓንቲ ቪድዮ ኣብዚ ምዝ ናይ ደኳትር ፀገም ሓደ ናይ ኤርትራ ኣካውንት ኤርትራን ፕረስ ዝብል እንታይ ኢሉ ፅሒፉ ነይሩ ኤርትራሲ ኣብ ደጊኣ ክትከፍት ኣለዋ ነዞም አብይ አሕመድ ዝሓድኖም ዘሎ ደኳትር ብሰንኪ እቲ ኣድማ ብዙሓት ደኳትር ይህደኑ ከም ዘለውን ወይ ናይ ሕክምና ኪላታት ይህደኑ ከም ዘለውን ስለዚ ኤርትራ should consider opening its borders to provide a safe haven for the Ethiopian doctors who are facing threats and persecution from the Abiy government ስለዚ ካብ ኣቢ ዝህደኑ ንዘለዉ ሰባት ዕቑባ ክትህብ ኣለዋ ኣብ ደገኣ ክትከፍት ኣለዋ እዩ ዝብል ዘሎ እቲ ሓሳብ ፅቡቕ እዩ ሽግር ኣብ ዘለካ ግዜ ንኻልእ ሰብ ኣብ ደገ ምኽፋት ፅቡቕ እንድዩ ግን ክሪኦ ከለና ድማ ኤርትራ ክሳዕ ክንዱ ካፓሲቲ ኣለዋ ድዩ ነዞም ሰባት እዚኣቶም ከተተናግድ ምክንያቱ ሓደ ኣብ ኤርትራ ዓብ ፀገም ዘሎ ዝሰምዖ ዘለኹ ብዙሕ ግዜ ናይ ገዛውቲ ፀገም እዩ ናይ ገዛውቲ ፀገም እንተለካ ተወሳኺ ስደተኛ ኣምፂኻ ምናልባት ከምቲ ንሶም ዝገብርዎ ቴንዳ ጌርካ ኣብ ገለ ቦታ ከተቐምጦ ሕራይ ኣብ ውሽጢ ከተማታት ናይ ኤርትራ ክትእትዎ ተኮይንካ ግን ኣብ ምንታይ ክቕመጥ የስ ትድንጋፆ ፅቡቅ ክኸውን ይኽእል እዩ ናይ ፖለቲካ ሕቶ እውን ስለዝኾነ بتخكل مردا ولا نتسألها خان مدخاون حجاز سلو زغوني تبغى حساب غير كاتريه تخليها بتحتاجن إيرترا أبزوان زي كاباسيتي اللوادي ولا نحوارون من هالبات زي كاب سودان دمزانة سودان نوي عمتها زي حجازتنا هجريا أنت خوني إيرترا دولت إنك أخذ قبر لك كلا اللوا مهنياتو تي إيرتراوي زجنت وين تي إيرتراوي مننت أب كم حجي فحفحي لنا لو أبزلنا እዚ ነገራት እዚ እንታይ ፅልዋ ክፈጥር ይኽእል ኣብቲ ሕብረተሰብ እንቃቆ ዘድልዮ እዩ መንግስቲ ኤርትራ ነዚ ክሓስበሉ ይክእልኒ ክብል ኣይክእልኒ ግን እቲ መንግስቲ እውን ብዙሕ ስራሕ ስለ ዘለዎ እዚ ነገራት እዚ እውን ኣሸላሽልካ ክረአ ዝኽእል ኣይኮነን ብሓፈሻ ሰብ ንዝተፀገመ ኤርትራ ክትሕግዝ ከም ካልኦት ሃገራት ከምቲ ንሕና ኣብ ካልእ ሃገር ዕቑባ ረኺብናዮ ዘለና ደገፍ ረኺብናዮ ዘለና ወይ እውን ናይ ምንባርን ናይ ምዕባልን ዕድል ተዋሂብና ዘሎ ንካልኦት ተሸገሩ ኤርትራ ክትገብር የብላ ማለት ሕስድና እንድዩ ወይ እውን በለፅ እንድዩ ንስኻ ረኺብካ ንኻልኦት ዝተሸገሩ ዕድል ክትህብ የብልካ ማለት ሓጢያት እንድዩ ንባዕሉ ግን ኤርትራ ድማ ነቲ ነገራት ንዑታት ንክትገብር ዓቕሚ ኣለዋ ዶ ካልኦት ሃገራት እኮ ዝገብራ ዘለዋ ኢትዮጵያ እኮ ዝቑሉ ስደተኛታት ብቢልዮናት ካብ ዩኒስ ኣርያ እዚ ካብ ናይ UN ኤጀንሲስ እያ ትወስድ ዘላ ካብ ወርልድ ፉድ ፕሮግራም ድዩ ካብ ካልእ ዩኒሴፍ ድዩ ካብ ካልኦት ብዙሕ ገንዘብ እያ ትወስድ ኤርትራ ግን ከምኡ ትረክብ ኣላ ድያ ይትሕቶ ኤርትራ ከምኡ ዘይትረክብ ተኮይና እሞ ካብቲ ዘለናያ ኩነታት ኣብ ግምት ብምእታው maybe ኣብቲ ጫፋት ዘሎ ቦታታት ካፓሲቲ እንተሎ ኣብታት ክትገብሮ ትኽእል ኢኻ እቲ ከም ማዓስከር ናይ ስደተኛታት ገለ ጌርካ ክትገብር ትኽእል ኢኻ ኣብ ውሽጢ እቲ ህዝቢ ክትእትዎ ተኮይንካ ግን እቲ ህዝቢ ከመይ ኢሉ ክነብር እዩ ምናልባት እዚኦም ደኳትር ስለዝኾነ ገንዘብ ክህልዎም ይኽእል ወይ ገለ ኣብቲ ሃገር እውን ከበርክቱ ዝኽእሉ እዮም ይርዳእኒ እዩ ግን
ኤርትራ structurally change ክገብር ኣለዋ ካብ ሱቕ ኢልካ ትፅሑፍ ፅቡቕ እዩ ከምኡ ኢልካ መፅሓፍ ኣብ ሶሻል ሚድያ ፅቡቕ እዩ ሕማቕ ኣይኮነን ኤርትራ ዊሊንግነስ ከም ዘለዋ እቲ መንግስቲ ክገብሮ ድያ ይገብሮ መንግስቲ ይኮነን ንሱ ነው ግለሰብ እዩ ፖለቲካዊ ማኒቨሪንግ ምግባር እውን ኣገዳሲ እዩ ብሓፈሻ ግን ከምዚኦም ዓይነት ብወገን መንግስቲ ኤርትራ እንታይ ውሳነ ኣሎ መንግስቲ ዝፈልጦ እዩ ኣቃሊልካ ክረአ ዝኽእል ግን ኣይኮነን ምናልባት ኣሜሪካ ምስ ተኸዶ ዘላ ኣብ ግምት ብምእታው ድማ ነዚ ነገራት እዚ ኣስተብሂልና ክንሪኦ ኣለና ሓንቲ ኣብዚ ለንቀነ ብዙሕ ሰብ ዘየስተብለሉ ዘሎ መንግስቲ ኣሜሪካ ኣብ ከመይ ኩነታት ከም ዘሎኻ ምስትበሃል የድሊ National debt nears $37 trillion. The interest cost to service that debt totaled $881 billion, surpassing most other components of the federal budget. This means that as interest expense rises, the government's ability to pay for social programs such as Medicare, veterans benefits, and many more weakens. At this time, there's no solution to the $37 trillion. The interest cost to service that debt totaled እዚ ትሪእዎ ዘለኹም መንግስቲ ኣሜሪካ ነዚ ይመስል ኣብዚ እዋን እዚ ከባቢ 36.8 ትሪልዮን ዕዶ ከም ዘለዎ መንግስቲ ኣሜሪካ እቲ ዕዳ ድማ ብዝቀልጠፈ ፍጥነት ይዓቢ ከም ዘለዎን ካብቲ ዕዳ ድማ ዝገደደ እቲ ወለድ ናይቲ ዕዳ ናብ ትሪልዮን ዶላርስ ንዓመት ይፅጋዕ ከም ዘሎ ካብ ናይ ዲፈንስ ባጀት ማዕረ ናይ ዲፈንስ ባጀት እውን ልዕል እዩ ስለዚ ምስ ግዜ መንግስቲ ኣሜሪካ ንሕክምና ንጥዕና ይኹን ንትሕተ ቅርፂ ይኹን ንሰራዊት ይኹን ዘውፅኦ ገንዘብ ኣመና ናፅበበ ክኸይድ ከም ዝኾነን እቲ መንግስቲ ድማ ናይ ግዜ ታይም ቦምብ ከም ዘለዎ እዩ ዝንገር ዘሎ ኣብዚ ረእይዎ ኣብ ላዕሊ US ናሽናል ዴት ብለኩም ኣሎ 36.8 ትሪልዮን እቲ ቁፅሪ ከተንብቦም ከቢድ እዩ ዴት ፐር ሲቲዘን ሓደ ዕዳ ዕዳ ፐር ዕዳ ናይ ኣሜሪካ ናብ ህዝባ ምስ ተመቐለ 107,000 ንሓደ ሰብ ማለት እዩ ነፍሲ ወከፍ ኣሜሪካዊ ናይቲ ሃገር ዕዳ 107,654 ዶላር ይብፅሖ ስለዚ ነፍሲ ወከፍ ኣሜሪካ ዘሎ ኣሜሪካ ያደለቁ ብላብላ ድብለኩም ኣብ ርእሱ ክንደይ ኣለዎ ዕዳ 107,000 ዕዳ ኣለዎ ነቶም ታክስ ዝኸፍሉ ጅት ህዝቢ ኩሉ ይኮነን ታክስ ዝኸፍል ጥሮታ ዝወፁ ኣለዉ ገለ ኣለዉ ነቶም ዝሰርሑ ታክስ ከዓ ዝኸፍሉ ዘለዉ ኣብ ርእሲ ነፍሲ ወከፍ ታክስ ዝኸፍል ዘሎ ብቲ ሃገር ዕዳ ናይቲ ሃገር ተመቒልካዮ 323,000 ኣብ ርእሲ ነፍሲ ወከፍ ዜጋ ኣሎ ስለዚ እቲ ዶጅ ክሎክ ዝብል ናይ ኢሎን ማስክ ከጉድሎ ዝፈተነ ኩሉ እቲ ዝተገበረ ፍርቂ ትሪልዮን እውን ክኸውን ኣይከኣለን ሴቪንግ ከዓ 3,000 ንሓደ ታክስ ፔየር ገይሩሎ ማለት እዩ ስለዚ ኢሎን ማስክ ዋላ ጎቦን ተፈንቀለ USAID እንተፍረሰ ገለ እንተገበረ እቲ ዝገብሮ ዘሎ ዋላ ብፍፁም ምንቕ ክብል ዝኽእል ኣይኮነን ስለዚ ዕዳ ናይቲ ሃገር ነቲ ሃገር ከፈንጅራ ከም ዝኽእል ብዙሓት ክኢላታት እዮም ዝነግሩ ዘለዉ ካብዚ ዝተበገሰ ይመስለኒ ለንቀነ had a ውሳኔ ተወሲኑ ለአሜሪካ lowered the United States credit rating because of an increase of Moody's has lowered the United States credit rating because of an increase of government debt. Let's get right now to NBC's Christine Romans, who covers business. Christine, what can you tell us, and how significant might this be? Yeah, lowering it by one notch. And here's the problem. The problem is the amount of debt the United States holds and the deficits that the U.S. government consistently runs. And Moody's saying over the past decade, this situation has gotten worse. And in fact, the ability to pay interest on that debt is a real problem. Forecasting. Sometimes we look at the captain night credit ratings, Bahalu, Moody's Bahala of America, Nusudima, Latin America, credit rating A, Celeste A, capital letters in a bere, Kilit A, had a gear wall, Malatical Tain, had and Selezi, net credit rating, na America, Netahatu read wall on time, Malatu, na America, bond, na America, Kotaba, come like Arab that Amamana Conan, Kamatan Lali, risk, Kamatan Lali Conan, risk level NATO, Nabi Hate comes alone. ولو كبعالم درجة بإنفسترز درجة تدلعينتن تجزأنتن عقمن تلو وين تمرت أن تلو الريتنج ناتو قلنا قد ليز خيزلو الزخاء من البات الجزء لنا عالم أمريكا دومينيت جبروس لزلامبر نيشتي نجار تتغيروا نا أمريكا ودادغا أمنا كفوق هون كم زغلي زريكا كل إمبايرز كم حجنا بريتش إمباير ديو ناي داتش إمباير ديو ناي سبين إمباير ديو ناي تشاينا إمباير ديو كلاتهم نكسنتات كوت كخلو تاريخ ناتهم موضوع يوم تمساسال نتبيو نسدما اتمنجستي للعقمو ادامس وسده نت ادام مخفال مسانه ابل شونان سرقني اتو تاكس مسراق ديو نتزلو قدم ناي قدم منግስታት نتورقي سناتيم ناي ورق زنبره نعو حصينا وسقو سيلفرنا وسو كتالولي فتنو تفلالي شطاراتات يغبرا مودا ግን اداو مخفال ስለዚ ስኑ ይፍንጀር ተሃገር ማለት እዩ ናይ ኣሜሪካ ሕቶ ናብኡ ይበጽሑ ዘሎ
ኣሜሪካውያን ሊቃውንቲ ዝብሎም ኣሜሪካ ንድሕሪት ክትምለሰሉ ኣብ ዘይትኽእል ጥር ዝበፅሓ ከም ዘላን ናይ ሬይ ዳልዮ መፅሓፍ ተሪኹማ እውን ተመሳሳሊ ተደጋጋሚ ዝገልፅ እቲ ዘሎ ናይ ቁጠባ ዓብይ ፀውቲ ናይ ዕዳ ዓብይ ሽግር ኣብ ልዕሊ ድማ እቲ ፖለቲካዊ ምምቕቓልን ምጉህሃርን ምትፍናንን ናብቲ ሃገር ዘሎ ምስ ግዜ ገለ ነገር ተጋጢሙ መብዛሕትኡ ግዜ ድማ ኩናት ስለዘይተርፍ ምስ ቻይና ዝገብርዎ ዘለው ኩናት ተጋጢሙ ኣብቲ ኩናት ተሳዒሮም ሓንሳብ እናሓዋሩን ብኡ ገይሮም እዮም ክእለዩ ክሳብ ንሳቶም ዘለዎ ግን ንክንደይ ዓመታት እቲ ሲስተም ከገልግሎም ከም ዝኾነ እዮም ዝነግሩ ዘለው ብሓፈሻ ኣሜሪካ እትገብሮ ዘላን እትኸዶ ዘላን ልዑል ጥንቃቐ ዘድልዮ እዩ ኣከባቢና ንሪኦ ዘለና ነገራት ድማ ኣብ ዜሮ ዝተበገሰ ከም ዘይኮነ እዚ ነገራት እዚ ኣስተውዒልካ ምርኣይ የድሊ ኣሜሪካ ዘለኹም ብኣሜሪካ ዝዝወር ዓለም ኢና ንነብር ዘለና ገንዘብካ ኣብ ባንካ ቀሚጥካ ናይ ኣሜሪካ ዶላር ንሓዋሩ ገነት እዩ ኢልካ ትነብር ዘለኻ ፕሊዝ ቢ ኬርፉል ምስ ግዜ ሕማቕ ኣወዳድቓ ክውዳቕ ከም ዝኽእል ግምት ምውሳድ የድሊ ነዚ ድማ እንታይ ይወስኹሉ መሲልኩም ኤሮጳውን ካባይ ሓይሽን እዩ ነዛ ቻርት እዚኣ ከወስኹሉ ኣብ ልዕሊኡ population decline is dramatic ኣብ ልዕሊኡ ድማ ተስፋ ንመጻኢ ከይገብሩ ድማ ህዝቢ ናቶም እናንቆልቆለ ዝኸይድ ዘሎ እዚ ቻርት ረእይዎ ኣብ ላዕለዋይ ብዶት ዝተገበረት ሕንፃፅ ኣላ ሳንታያ ሪፕሌስመንት ሌቨል ሓደ ሕብረተሰብ ከም ሕብረተሰብ ክቕፅል እንድሕር ኮይኑ ሪፕሌስመንት ሌቨል ዝበሃል ኣሎ ኣብ ነፍሲ ወከፍ ስድራ 2.1 ወይ ልዕሊ 2 ቆልዓ ክወልድ ክኽእል ኣለዎ እቲ ሕብረተሰብ እቲ ሃገር ብዘለዎ መልክዕ ብዘለዎ ዓይነት ህዝቢ ክቕፅል እንድሕር ኮይኑ ኩሎም ረእይዎም ስፔን ዝበሃል ትሕቲ ሓደ ከባቢ 1.2 በፂሑ ኣሎ ካብቲ 2.1 ዝበሃል ዝነበረ ታሕቲ ወሪዱ ማለት እዩ ስፔን ትሕቲ ሓደ ወሪዱ ኣሎ እቲ ስፔን ዝበሃል ሓደ ዳርጋ ጠቕላላ ይወልዱን እዮም ኣብ ልዕሊኡ ድማ ባህሊ ስፔን ድሕሪ ከይድካ ናይ ግብረ ሰዶም ድዩ ትራንስጀንደር ድዩ ኩሉ እዚ ናይ ብዕልግናን ካልእን ዓብይ ቦታ ዝሓዘ ያው ምንዝርና ገለመለ ስውን ኣካል ናይቲ ሲስተም እዩ ነቲ ሕብረተሰብ ሞራሉ ናጥፈ ካብ ኣምላኽ እናርሓቐ ካብ ስነ ምግባር ናይ ኣምላኽ እናርሓቐ ምስ ከደ እቲ ውላድን ሕብረተሰባዊ ኣተሓሳስባ እናጎደለ እዩ ዝኸይድ ጥልያን ረእይዎ ከምኡ ፊንላንድ ጀርመኒ እዩ ብዓብዩ እዩ ሓደ ካብቲ ንፅንተት ተፈሪድሉ ዘሎ እዩ በቲ ባዕሎም ዝመርፅዎ ዘሎ ንፅንተት ተወሲኑሉ ከም ዘሎ እንተወሓደ ስደተኛታት ከምፅኡ ይኽእሉ ኮነ እዮም እቲ ናይ ኤሮጳ ጀነሬሽን ግን ባዕሎም ንከፅንትዎ ወሲኖም ከም ዘሎ ምክንያቱ ክወልዱን ክፋረዩን ስለዘይደልዩ ስለዚ ኣሜሪካ ካብኦም ዝሓሸ እዩ ግን ኤሮጳ ብዓብዩ ናብቲ ዝኸፍአ ደረጃ ወዲቑ ዘሎ እዩ ስለዚ ናይ ቁጠባ ፀገም ናይ ዕዳ ፀገም ናይ ፖለቲካ ፀገም ጥራሕ ዘይኮነ ኣብ ልዕሊኡ ድማ ዜጋታቶም ናይ ዘይምፍራይ ምርጫታት ባዕሎም ዝመሃርዎም እቲ ፌሚኒዝም ዝበሃል ሙቭመንት ድማ ነቲ ዝነበረ ነተን ደቂ ኣንስትዮ ኣካላተይ ንዓዩ ማንም ክእዘኒ የብሉን ተደልየ ገለ ይገብር እናበልካ ፅቡቕ እዩ ደቂ ኣንስትዮ መሰል ክህልወን እቲ መሰል ግን እቲ ንኣምላኽ ዝሃበካ ሓላፍነት ጥሒስካ ክትከይድ መሰል ኣይኮነን እዚ ሕራይ ካብ መሰል ጌርካ ክሸጦ ትኽእል ኢኻ ውፅኢት ናቱ ግን እቲ ሕብረተሰብ ብቁልጡፍ የንቆልቁል ከም ዘሎ ትርእይዎ ኣለኹም እዚ ፋይናንሻል ታይምስ ጆርጆ ዝገበሮ ወይ እውን ፅሊ ናይ ኤሮጳ ስለ ዘለኒ ስለ ዝገበርኩ ኣይኮንኩን ዲስ ኢዝ ሪያሊቲ እዚ ኣብዚ ኤሮጳ ዘሎ ኮካብን ኣብኡ ስደተኛ ስለ ዝወልድ ዘሎ ኮይ ሰብ ዘለዎም ዝመስሉ ብሓፈሻ ኤርትራውያን ንኣብነት ኣብ ዘለናዮም 2-3 ኤርትራውያን ይወልዱ እዮም ፈርዲዮም ኣለኹ ካልኦት ስደተኛታት እውን ይወልዱ እዮም እቶም ዝያዳ ዝፋረዩ ከመን እዮም ፈልጥኩም ኣለኹም ተኸተልቲ እምነት ምስልምና እዮም ተኸተልቲ እምነት ምስልምና ሓደ ካብታ ሕብረተሰብ ዝያዳ ዝወልዱ ዘለዎ እዮም ዘይወልዱ ንባዕሎም ክፋረዩ ዘይደልዩ ኤሮጳውያን ከዓ ንዓታቶም ክሕስዱሎም መዓልታዊ እዮም ዝውዕሉ ንሶም ክወልዱን ክፈርዩን ስለ ዘይደልዩ ነቶም ዝፈርዩ ዘለዎ እዮም ፀልኡ ፈርዲዮም ኣለኹ እዚ እንታይ ማለት እዩ ሕጊ ኣለዎም ሲስተም ኣለዎም ንቆልዑ ከምዚ ክንገብርና ንድሕር ኢሎም እቲ ዝወልድ ጥራይ ነቲ ቤነፊት ክጥቀመሉ ዝኽእል ብሓፈሻ ሓደ ዓብ ቁማር ይፃወቱ ከም ዘለውን እዚ ቁማር እዚ ድማ ሓደ መዓልቲ ተገምጢሉ ክመፆም እዩ ስለዚ ናይ ህዝቢ ምንቁልቋል ንርፀን ኢና ብግምጣሉ ናይ ቁጠባ ናይ ዶላር ምንቁልቋል ነዚ ኣብ ግምት ብምእታው ነፍሲ ወከፍ ሰብ ክጥቀመሉ ዘሎ ምርጫታት ድማ ከም ኦፕሽንስ ክህብ ደስ ይብለኒ እዩ ቢካዝ if you're not using the right opportunity ኣብ ግዜኡ ክመፀካ ከሎ እንድሕር ዘይትጥቀመሉ ኣለኻ ሓደ መዓልቲ እቲ ዕድል ድማ ክሓልፈካ ስለ ዝኽእል ኣነ ከዓ ኩሉ ግዜ ወላ እውን ዓብ ካፓሲቲ ወይ ፍሉይ ዕድላት ከምፅእ ክእል እየ እንተዘይበልኩ ግን ነቲ ዘሎ ክነግረኩም ግን ደስ ይብለኒ point is a little bit like a Swiss Army knife because it really does meet the fact that it's a risk-on asset, but it's a network value asset, and I think that as more people adopt Bitcoin, it still explains most of the increase in price.
And of course, it's a great safe haven asset. I mean, I think for the next 10 years, I think the easiest way to think of Bitcoin is that it should have the same network value as gold. And, gold, if it's a $23-30 trillion asset, that means Bitcoin should be, at least $1.5 million. እዚ ሓደ ካብ ኣብቲ ናይ ኢንቨስትመንት ዓለም ዓቢ ሪስፔክትድ ዝኾነ ፋይናንሻል ናይ ስታክ ኣናሊስት እዩ ክኢላ እዩ ብዙሕ ሪስፔክት ዝወሃበ ሰብ እዩ ኣብ ብዙሕ ግዜ ድማ ትክክል ግምት ከም ዝህብ ዝንገረሉ ንዑ ዝኽተሉ ድማ ብዙሕ ግዜ ከም ዝዕወት ዝንገር ኖርማል ፕሬዲክሽንስ ካሂብኒ ስለዚ ኣብ ዓበይቲ ቬኒዩስ ኣብ ዓበይቲ ኮንፈረንስ ዝህቦ ግምት እዚ እንታይ ዝብል ዘሎ በዚ ንሪኦ ዘለና ናይ ዕዳ ናይ ኣሜሪካ ድዩ ቁጠባ ናይ ኤውሮጳ ገለመለ ኩሉ ንሪኦ ዘለና ሰባት ኣብቲ ፋይናንሻል ሲስተምስ ይኣምኑ ስለ ዘየለው ገንዘቦም ኣብ ካልእ ዓይነት ኢንስትሩመንትስ ወይ እውን ኣብ ካልእ ዓይነት ናይ ኢንቨስትመንት ዕድላት ሙቭ ይገብሮ የንቀሳቅስዎ ከም ዘለውን ከም ኣልተርናቲቭ ይጥቀምሉ ከም ዘለውን ስለዚ ቢትኮይን ከም ወርቂ ዓይነት ተቐባልነት እናረኸበ ይኸይድ ኣሎ ብኡ መንፅር ድማ ናይ ወርቂ ዓይነት ማርኬት ካፒታላይዜሽን ምስ ግዜ እንተረኺቡ ኣብ ዝመፅእ ዘሎ 10 ዓመት ሓንቲ ቢትኮይን ካብ ሚሊዮን ክሳብ ሚሊዮንን ፍረቓን ክትበፅሕ ትኽእል እያ እዩ ዝብል ዘሎ ሎሚ 140 ሽሕ ከባቢ ከላ እዚ ቪድዮ ዝገብሮ ዘለኹ ኣነ በቸም ዝኣኽላኒ ሒዘ ኣለኹ በእንጥራይሲ ዝመፅእ ዘሎ 10 ዓመት ከይሰራሕኩም ክሓልፈለይ ከም ዝኽእል እየ ዝፈልጥ ሕማቕ ኣይሰማዓኩም ከም ዝቕብለኩም ከለኹ ትዕቢት ወይ ትምክሕቲ ይኮነን ምክንያቱ ኣነ ዝበለፀ ኢንቨስትመንት ዝቆፅሮ ኣብዚ እዋን እዚ ናይ ስታክ ማርኬት ወይ ክሪፕቶ እዩ ስለምንታይ ሓንሳብ ብትኽክል መንገዲ ምስ ገበርክዎ ለይትን መዓልትን ሙቁጣት ኣየድልየኒ ምስሓብ ኣየድልየኒ ሙቁጣት ኣየድልየኒ ሰራሕተኛ ኣየድልየኒ ሸቃላ ኣየድልየኒ ገለ ኣየድልየኒ ሓንሳብ ምስ ገበርክዎ ኣብ መዓልቲ 2-3 ግዜ ይቋፀሮ ገለ ናእሽቱ ነገራት ኣጃስትመንት ይገብር እየ እቲ ዝበለፀ ኢንቨስትመንት ንዓይ ድማ ኮይኑ ኣብ ዩቱብ ድዩ ኣብ ካልእ ድዩ ፎከስ ንገብር ዝገብረኒ ኢማጂን ሓደ ትካል ተኸፊትካ ትካል ክኸፍት ደለኒ ምስ ግዜ ግን ትካል ተኸፊትካ ክንምንታይ ስትረስ ኣለዎ ክትፈልጡ ኣለኩም ቀሊል ኣይኮነን ቢዝነስ ኣብ ቢዝነስ ዘለው ኩሎም ሰባት ዝፈልጥዎ እዮም ሰራሕተኛታት ክትኣሊ ፕላን ከተውፅእ ገለ ንክትገብር መቕሰብ የብሉን ኣይብለኩም ግን ምዚ ዕድል እዚ ግን ክትሓልፎ ዘይብልካ ዕድል ኮይኑ ይስማዓኒ ከም ጆርጆ ቢትኮይን ናተይ ስለ ዝኾነ ይኮንኩን ዝብለኩም ዘለኹ እቶም ዝኣተው ምሳይ ከማይ ብዙሕ ዓወት ረኺብና ኢና ምሳና እንተኸትኩም ድማ ንስኻትኩም እውን ዓወት ክትረኽብዎ ትኽእሉ ኢኹም እናበልኩም ሕጂ ኣብ ዞባና ክመለስ መጀመርያ ግን በዚያ ክጅምር Partners or reluctant gatekeepers, Ethiopia and Djibouti navigate complex Red Sea realities. A handshake today, a chess move tomorrow. Ethiopia refuses to let geography dictate its destiny. In the arena of the Horn of Africa, where alliances shift like desert sands, and Ethiopia stands firm in its quest for what's history, justice, and survival demands sovereign access to the Red Sea. While Djibouti extends diplomatic overtures, its action, mass deportations, military posturing in alignment with Egypt, reveal deeper tensions beneath the surface. As Ethiopia navigates ሕጂ እንታይ ንርኢ ኣለና ኢትዮጵያውያን ወላ ትኢሊት ናይ ኢትዮጵያ ናይ ጅቡቲ ኣካይዳ ኣመና ስግኣት ፈጢሩሎም ኣሎ ምክንያቱ ከመይ ገይሩ ጅቡቲ ዝኣክል ሃገር ካብ ኢትዮጵያ ኣመና ረብሓ ዘለዎ ከምዚ ገይሩ ንዓና ገዲፉ ናብ ግብፂ ገፁ ክፅጋዕ ክኢሉ እዚ ውሳነ እዚ ካበይ ዝመፀ እዩ ምናልባት እትሶም ዝብልዎ ቀፃሊ ሓንቲ ፓለሲ ወይ እውን ጌጋ ጉጉይ ዝኾነ ቅማር ወይ ተሓሳስባ እንዲ ዘሎ ናይ ኢትዮጵያ ቁጠባዊ ግስጋሴ ናይ ኢትዮጵያ ቁጠባዊ ምዕባለ እዩ ከምኡ ዘግብሮም ዘሎ ዝብል ሓሳብ ኣለዎ እዲኦም ኣለዎም ኣብዚ ስምዕዎም ሕጂ እቲ ዘረባ ካበይ ናበይ ከም ዝገማዳሕ ዘሎ ህብረት የማጽደቅ እድሏ አነስተኛ ነው። ነገር ግን ኢትዮጵያ ዲፕሎማቲክ በሆነ መልኩ ማለትም ከኤርትራና ጅቡቲ ጋር በመደራደር ወደቡን በሊዝ የመጠቀም እድሉ ሊኖራት ይችላል። በተለይም ኢትዮጵያ ለኤርትራም ሆነ ለጅቡቲ የተወሰነ ገንዘብ በመክፈል ወደቡን ለራሷ ጥቅም ልታውለው ትችላለች። ኤርትራም ሆነች ጅቡቲ እስካሁን ባለው ሁኔታ በወደቡ ላይ ምንም አይነት መሰረተ ልማት የሌላቸው ሲሆን ይህም ኢትዮጵያ ወደቡን ለማልማት ያላትን ፍላጎት ከፍ አድርጎታል። ታዲያ ኢትዮጵያ ወደቡን በእጇ ካስገባች በቀላሉ ለዘመናት ስትፈልገው የነበረውን የባህር ኃይል ቤዝ አገኘች ማለት ነው። ይህም ኢትዮጵያ በአፍሪካ ቀንድም ብቻ ሳይሆን በቀይ ባህር የነበራትን ታላቁን የባህር ኃይል አነስተኛ ነው። ነገር ከም ንሪኦ ዘለና እዚ ሕልሚ ናይ ኢትዮጵያውያን ገለገለ እቶም አክቲቪስትስ ናቶም እንዶ አክቲቪስት ዝበልዎ ዶ ሓቂ ኮይኑ ዝብሉ ኣነክ ብናተይ ረዳዳ ካብ ኣቢ እቶም አክቲቪስት ይበልሑ እዲኦም ንሎም እቲ ኣቢ ዝሓስቦን ዝግምቶን ካብኡ እቶም አክቲቪስት ናቱ ዝዛረብዎ ይበልሕ ክብል ይኽእል እየ ምክንያቱ ኣቢ ኣሕመድ ዝኸዶ ዘሎ መንገዲ እንተሪኢኻ ናይ ብሓቂ ዝሕዝን እንዲ ግን ሓደገኛ ድማ እዩ ስለዚ ነዚ ራስ ዱሜራ ዘሎ ቡክ ጌርና ከነማዕብል ኢና ኣብ ውሽጢ ጅቡቲ ዘሎ ህዝቢ
عفار أكلنا حبرة سبنايو نتزب وسيدنا دما مسيرترا مستي عفار بإثيوبيا زلو بوغن إيرترا زلو حويسنا هذا نا عفار أفدق بحركم زرهبو وتعفار دما بمصرتو نا إثيوبيا منفس زلو وصل زغوني أبي زلو إثيوبيا بريزنت سياسة من تألا ما بزي قلس جن أبي زلو إثيوبيا يلو بحفش أبي زلو إثيوبيا عفار إثيوبيا وكون الكازغل من كل أبي إثيوبيا يزبر بجاكاتهم بجنزب تخفيلهم إثيوبيا يعني يمزبلو ناي بحق أبي إثيوبيا حجراو سمعت الله إلى من يعني نالبات أتوم درفتي إثيوبيا قبل خلوا رب حاصل زلوهم كومن تحرير الكات درفس لازم خدالك تفيلمون لازم خدالك دامبر إثيوبيا يلوم زوج دروا أبتي أكتيفيزم ما بزحت جزء رب حاصل لهم يوم زخفل يوم أكتيفيست ناتو كل جزء زخفل منفصل لهم يوم أمين إثيوبيا وين ده يكونوا تسأجمن بعلم زنا جبرنا زلوا نحنا كوي كنا نجرم زلنا نعرف ده بحر حتى دما مزجورة بابتخا ترى داديخا بسنيتم فقرن كتمصو زلا كامبر بحيل كتمصو تخل نجار جن كم زي كونه مجنزاب يدلي إيرترا يكون جيبوتي قدام النت قطباو رقات قطباو قسقاسي معبالي وافدقا ودبات ناتن افدقا بحر ناتن نربحان كتقامو لي دليوم اترب حاز دلي وقن بواغانا لولاونتهم بواغانا يناصنتهم كون اي دليونيوم I mean this has to be أبتمن دقة تعرف زلوا تحبي لا يكون زلوا بيزنس ندلينا ربحان ندلينا سقطات ندلينا جن بواجنا يلو لاونتنا بواجنا ينتصنتنا كون ما يندلينا نتصنتنا يكون لاونتنا نتطلعنا 1 مليونات انت ترقبي يسون نعوك نركبيلنا نتصنتنا لاونتنا أملكت حتى كنوا تين خلينا عايز بحال زلوا زي بازي كردوم زي مخالود ما مجمريا نايم رداء منفصل زي بلهم كلا يرما تاريخهم حريت سلزيت أمتو مالسي انتايم زبلسكي أب تاريخ نداين مبربلو أب تاريخ من بارايد ليكاني نا إثيوبيا بحري نا 4 كيلو مرحتي سلوانا توم نمفلات أب تاريخ من بارايد ليكاني أبي أحمد ني إرترا ويون منكس إرترا نسرايت إرترا تعلي موت رادي كونسي نهزب محراز قبر زولو زيتري كما عينت الله مخانو تمام تالي نعون سلطان زمصو جوار محمد كمون لما مرقسا كابتن يوروما اللي تنسمي ممتيوم ما بيلو زم سبازياتهم أبي هلو لومي إذا زربازي كوكو حكاي جبا مهنياتو نايجيوم سبات زياتهم أكايدا بوليتيكا وات حساسبا أبزس كده حن بخلتي كن رينا اتزبلو وزلو تكون النتنا تومن كابيز بقاسيو اسكابز سمعواتي ناتهم فيلد مارشال كزارب كله هاي سلاسي مدفونو قيرناچو አይደለ ደርግ መጣ ፋታ አልሰጠነውም ቀየር ነው ኢህአዴግ መጣ ፋታ አልሰጠነውም ቀየር ነው አሁን ሌላ አዲስ መንግስት መጣ እንደውም 3 አመት ሳይሰራ የምን 3 አመት ገና በመጀመሪያው አመት ለመቀየር ሰራ እዚ ፊልድ ማርሻል ድብሎ ዘሎ ኣብታ ሃገር ንዝመፀ መንግስቲ ናይ ምድር ባይ መንፈስ ከም ዘሎን ሓይሊ ከም ዘሎን ተበግሶ ከም ዘሎን ይዝነግር ዘሎ ስለምንታይ ከም ይኸውን ኣሎ ኢሉ ዝሓስብ ፖለቲካዊ ሊድ ግን የብሎምን ስለምንታይ ነቶም ቅድሜና ዝነበሩ ከምኡ ዕጭ ኣጋጢምዎም ሃይለ ስላሴ እንታይ ይፈንቂልዎ ደርግ እንታይ ይፈንቂልዎ መለስ እንታይ ይፈንቂልዎ ይህ ወደግ ዝበሃል እንታይ ይፈንቂልዎ እንታይ እቲ ፀገም ናይ ኢትዮጵያ ንዝመፁ መራሕቲ ከምኡ ገይሩ ዝጉሕፍ ኣክንድኩም ኢሎም እቲ መሰረታዊ ሕቶ ሓቲቶም መፍትሒ ዝደልዩ እንታይ ገብሮም ዝፍትኑ ملس أبي جيجان يروون هزبن متشقان استجاجه أنا نعوك عريز بل ملس دما درج أبي نيرو جيجاناتو بنعوب مع الراي شقينك حزامين درج دما هاي السلاسة أبي جيجان يروو نتنا يدنا هاي السلاسة علي أنا شقينك حزامين زبل منفس أبي تبيع كاب حدا مرحنات نبكال مرحنات نبكال مرحنات نسجرنا نرزالنا بقمت علو نيتبيع وريرو منقص غير لهم يلا نبز حلفه دحر كلا يكون يتعلم ولا نبله نيتبيا سراويتو سديدو زفنقلم يلن حدا غزي من يخاطب له ناي سعد باري مرحنات في صوماليا زنبرو تواجيهم نيرو زي قبل كلو زباو غمار يغبرون يبلكم يلا وي منكسير تراي غبرون منكسير تراغن ناي ايثيوبيا تصلي ويون مسفحفحنا ايثيوبيا سلازدلي يكونكم غيرو زباو غمار نتمرጫት مسحوحات كوين زغبرو عند حري كابسور دي منكش نهات صقم تغمطي لك مصنايو كابزبل منفسيو كابسور مبنقاس غنا يتردو جيجا كالكوليشن نيرو كابسور مبنقاس مالت نتي امباير ستيت مفراسي نيرو زغبا نيرو لو مخينا خنريو قلنا نتي ناي امباير تحسسبنا ايثيوبيا طقلالا مبنقاري نيرو امبر نتي زنبري منقس هايل مريم علي خان خالو تمسي خايو اتا تحسسبنا امباير حساب زلو تغمطي لك مصقاي ملس مستالي دحري زمص تمسسالي امود تابي خاخت قر تسفا خت قر زلك مالتيو
ኦሮሞ ዝበሃል መዋእሉ ከም ባርያ ኮይኑ ዝነበረ ናብ ስልጣን ምስ መፀ ንሱ ነቲ ንዕኡ ዘሳደድ ዝነበረ ንዕኡ ዘሳቂ ዝነበረ ንዕኡ ከም ባርያ ገይርዎ ዝነበረ ሲስተም ኢትዮጵያ ናተያ ኣነ እውን ከምኡ ኸውን እየ ኢሉ ኣብ ክንዲ ንዕኡ ክቅይር ዝፅዕር ኣነ ንጉስ ስለ ዝኾንኩ ሎሚ ነዛ ቀደም ዝነበረት ኢትዮጵያ ንዓይና ክንቅፅል ክብለካ ምስ ጀመረ ሽዑ ኢኻ ተስፋ ትቆርፅ ምናልባት ኣብ ኤርትራ ዘሎ ፖለቲካዊ ኤሊት ካብ ኢትዮጵያ ናይ መወዳእታ ተስፋ ዝቆረፀሉ መድረክ ሕጂ ክኸውን ተስፋ ገብር ምክንያቱ ኩሉ ዓይነት ኣብታ ሃገር ኩሉ ሰብ ናብታ 4 ኪሎ ምስኣተወ ዋላ እውን ቀደም እዛ ናይ ሎሚ ኢትዮጵያ 2000 ታሪክ ኣለዋ ክንዲ 2000 ታሪክ ኣለዋ ዝብልዋ ኣብቲ ናይ ኣሽሓት ታሪክ መኔሊክ ድዩ ሃፀይ ዮሃንስ ድዩ ኩላቶም እዚኣቶም ኣብቲ ቅድሚ ዝነበሩ ነቶም ኦሮሞ ወይ እውን ነቶም ብደቡብ ዘለው ህዝቢ ባርያ እዮም ዝጥቀሙሎም ነይሮም እዚ ከዓ ኣብ ታሪኮም ዌል ዶኩመንት ታሪክ እዩ ክሓብኦ ስለ ዝፍትኑ እምበር ስለዚ ባርያ ንዝገብረካ ዝነበረ ሲስተም ናተይ ታሪክ ኢልካ ኮሪዕካ ናብ ንዓና ከንታይ ይብሉና ከይሓፈሩ ናይ ጥልያን ዓስከር ዝነበሩ እሕናስ እኳ ብወቅዒ ተቃሊስና ተሳዒርና መግዛእቲ ወሪዱና ነይሩ ኣብ ናትና ድማ ሓጊ ናይቲ መግዛእቲ ፅቡቅ ጌርና ንፈልጦ ኮምሽታቶ ዝበሃል ጎደና ሓርነት ንኤርትራውያን ከም ዘይፍቀድ ዝነበረ ኤርትራውያን ድማ ንመጋበርያ ናይቲ ናይ ጥልያን ቁጠባዊ ዕብለላ ኢምፔሪያሊዝም እምበር ንኤርትራውያን ሓልዮም ከም ዘይሰርሕዎ ኣብ ኤርትራ ዘሎ ፓላሶ ድዮም ሰሪሖም ፅርግያ ድዮም ሰሪሖም ንኤርትራውያን ኢሎም ከም ዘይሰርሕዎ ፅቡቅ ጌርና ኢና ንፈልጥ ስለዚ እዚ ክሊር ዝኾነ ታሪክ እዩ ዘለና ኣብ ሓጎታትና ምስ ጥልያን ወታደራት ኮይኖም ምርጫኦም ኮይኑ ይኮነን እቲ ዝነበረ ኩሉ ነገር ዝሓሸ ዕድላት በዚ ክገብረልኩም እየ ኢሉ ስለ ዝፈጠረሎም ካልእ ኣማራፂ ስለዘይተረኣዮም ከም ኮይኖም ንሳቶም ግን እቲ ኣብ ኢትዮጵያ ዘሎ ንመሌሊክ ከምዚ ናይ መሌሊክ ኢምፓየር ገለ ክብሉ ከሎ መሌሊክ ንዖም ይትጭፍጭፍ ነይሩ ከም በራዩ ናብ ዓረብ ይሸጦም ነይሩ ከመይ ጌርካ ነዚ ከም ሓደ ቅቡል ታሪክ ጌርካ ወሲድካ ናይ ናትና ታሪክ ከምዚ እናበልካ ትዛረብ ስለዚ ብመሰረቱ ኣብ ውድቀት ወይ እውን ኣብ ዝተፈብረኸ ታሪክ ዘሎ ሃገር ኢና ንርኢ ዘለና ኣብ 4 ኪሎ ምስኣተወ ድማ ብዘይገድስ መን ኣምፂኻ ኣብ 4 ኪሎ ነቲ ኣተሓሳስባ ናይ 4 ኪሎ ተጠቂሙ ቀቀድ ምውዳቁ ድማ ኩሉ ግዜ ኣብ ደገ ባሕሪ ናይ ኤርትራ ክመልሰልኩም እየ ዝብል ሕልሚ ተምፅእ ብኡ ጌርካ ትጉስጉስ ኩናት ተኺልካ ትእውጅ ሽግራት ትፈጥር ብኡ ጌርካ ድማ ትብንቆር ኣብይ ኣሕመድ ድማ ኣብታ ናይ መወዳእታ ስቴጅ በፂሑ ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና ቅድሚ ኩናት ምዋጁ ክንብንቁሮ ጥራይ ዘለና ኣብዚ ስምዑ ሕጂ ሩፋን እነሱ ከገቡ ባለፉት 7 ዓመታት 7 ቡድን ኮኦፕት ተደርጓል ማለት ነውና ከየፈነካችሁ ያን ነገር ይብላሳይብ እሱን ያሳያል ምንድነው መሰለህ እንታይም ዝብሉ ዘሎ ኣብዚ ብሕፅር ዝበለ ኣብይ ኣሕመድ 7 ዓመት ኣብ ስልጣን ዝፀንሓሉ ብውሕዱ 5 ፖለቲካውያን ሓይልታት ብረት ኣልዒሎም ንኣቢ ክፍንቅልዎ ዝደልዩ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ድማ ተሪቶሪ ዝቋፀሩ ወታደራዊ ቦታ ዝሓዙ ዓቕሚ ዘለዎም ንኣቢ ክፍንቅልዎ ዝደልዩ ከም ዝቆሙ እዩ ዝረአ ዘሎ መጠን ኣቢ ዝቐፀለሉ ግዜ እናወሰደ ምስ ከደ እቲ ሸነ ድዩ እቲ ናይ ኣምሓራ ድዩ እቲ ናይ ህወሓት ድዩ ኩላቶም መመሊሶም እናገበሉ ኣብ ቦትኦም እናሓየሉ ፅልዋናቶም እናሰፍሐ ዝቋፅሮ መሬት ናዓበየ ክኸይድ እዩ እቲ ግዜ ናብ ነውሒ ምስ ከደ ድማ ወታደራዊ ኣካይዳ ኩሉ ግዜ እንታይ ዝገብረካ እናሓየልካ ኢኻ ትምፅእ ኣፅዋር እናማረኽካ ምክንያቱ እዚ እቲ ክውንነት ናይ ኣቢ ንዑ ሸፊኑ ድሮናት ከርኢ ዝፍትን ዘሎ ራእይዎ እዚ ሰራዊት ናይ ኣብይ ኣሕመድ እዩ ንጎ ምሸትን የመርቕ ንጎ ምሸትን ድማ ይማረኹ እዚኦም ሰባት እዚኣቶም ክማረኹ ከለዉ ሸነ ዝማረኾም እዮም እዚኦም ኣብ ኢትዮጵያ እቲ ናይ ኦሮሞ ሬበል ግሩፕ ኦኤልኤ ሸነ ዝበሃል ንሱ ዝማረኾም ኢና ንርኢ ዘለና ናይ ፋኖ ካልእ ነዚኦም ሰራዊት እዚኦም ምስ ማረኸ እንታይ ረኺቡ ኣሎ ኣፅዋር ረኺቡ ኣሎ ብረት ድዩ ረኺቡ ዘሎ ዕጥቂ ድዩ ረኺቡ ዘሎ መኻይን ድዩ ረኺቡ ዘሎ ጠያይድ ድዩ ረኺቡ ዘሎ ረኺቡ ኣሎ ስለዚ ካብ ግዜ ናብ ግዜ ንሰራዊት ናይ ኣቢ እናጠመተ እናኸበበ ይሃርም እሞ ንዖም ይማርኽ ገለ ካብኦም ወታደራት ናቶም ክኾኑ እዮም ተወለድቲ ናይ ኦሮሞ ስለ ዝኾኑ ተዘየለ ግን ብረትን ዕጥቅን ይረክብ እቲ ዕጥቂ ተጠቂሙ ድማ መሊሱ እናሓየለ ኣወዳድባ ናቱ ካይዳ ናቱ ቁፅፅር ናቱ እናበርትዐ ይኸይድ ብግምቲ ቃሉ ናይ ኣብይ ኣሕመድ እቲ ፌደራል ኣርሚ ዝበሃል ድማ እናሃደመ እናፈርሀ ነተዳህለ እዩ ዝኸይድ ደሞዝ ናይ ሰራዊት ምስ ግዜ ዝምጥን ኣይኮነን እዩ ዝብል ጀዋር መሓመድ ኣብ ሰራዊት ካብ ውግእ ካብ ዕግርግር ከምኡ ድማ እኹል ደሞዝ ዘይብሉ ናብ ሽግር ዝፈጠረ ኣብዚ ሓንቲ ክትርዳእኩም ዘለዋ ሰራዊት ናይ ኤርትራ እንታይ ደሞዝ ኣለዎ ትብሉ ኤርትራ ብመሰረቱ ብደሞዝተኛ ሰራዊት ትነብር ሃገር ኣይኮነትን ከምዚኦም ኣይኮነትን ኤርትራ እዚ ፍልልይ ክንርድኦ ኣለና እዚ ኩሉ ኣብ ኢትዮጵያ ኣብ ኤርትራ መፅዩ ኣብ በዓል ናቕፋ ኣብ መሬት ኤርትራ ዝሞተ ሰራዊት ናይ ደርግ ደሞዝተኛ ወታደር እዩ ነይሩ
قال تغفيف بحيل خون خليك دموز وسدي نير حزباو ግንባር ግን ደሞዝ ባህል አይፈልጦን ነር ትርጉም ናይ ደሞዝ ምን አይፈልጥን ነር ስለዚህ ታሪክ ናይ ኤርትራና ኢትዮጵያ በፍጹም ዝተሓሓዝ አይኮነን ዝተሓሓዝ ይብሉ እዚኦም ሰራሕተኛታት እዮም እቲ ስራሕ ድማ ሕማቅ ስራሕ እዩ ስለዚህ ክሞቱ ይደልዩን እዮም እቲ ዕላማ ንምንታይ ዕላማ እዮም ካኽሞቱ ንዓታቶም ዘይርብሕ ነገር ወላ ሓንቲ ዘይቀየረሎም ወላ ሓንቲ መዓል ሰማታት እኮ ይብሉ እንት ኢትዮጵያ ዝበሃል ኣነ ናይ መዓል ሰማታት ዘለዎ ይመስለንን ምክንያቱ ሰማታሲ ኣብ ምንታይ ዕላማ ዝሞቱ ንኤርትራ ክወሩ ኢሎም ዝሞቱ ኣብ ምንታይ መይቶም ክባሉ ተደኹኒ ኣብ ኦሮሞ ከይዱ ዝዋጋ ዘሎ ንናጽነቱ ዝዋጋ ዘሎ ወይ እውን ንመሰል ናይ ህዝቢ ኦሮሞ ንዝዋጋ ዘሎ ክትቀጥል ድሕሪ መይትካሲ ብህዝቢ ኦሮሞ ተቐባልነት ክህልወካ የብልካን ካላርስቲ ምክንያቱ እቲ መንግስቲ ብህዝቢ ኦሮሞ ተቐባልነት ኣለዎ የብሉን ኢልካ ክትዛረብ ኣለካ ስለዚ እዚ ሃገር እዚኣ ናይ ብሓቂ ፋንዳሜንታል ፀገም ዘለዋ እያ ነዚ ፖለቲካ እዚ ኣብይ ኣሕመድ ምስ ፊልድ ማርሻሉ ናይ ቀደም ምሩቕ ሕጂ ድማ ወታደራዊ መኮነን ዝበሃል ዘሎ ነዚ ኩነታት እዚ ክቕይሮ ብቅዓት ኣለዎ ዶ ሓይሊ ኣለዎ ዶ I don't know and I don't think so ስለዚ ብሓፈሻ ክንሪኦ ከለና እቲ ናይ ኢትዮጵያ ፀገም ብቐሊሉ ከምዚ ንሕና ንጥምቶ ጥራይ ዘይኮነስ ካብኡ ዝገደደ ፀገም ዘለዎም እዮም ሕጂ ናብቲ ካልእ ፖለቲካዊ ሓሸውየ እስከናስገርና ክንከይድ መጀመርያ ብምስ ትግራይ ዝተሓሓዝ ጌታቸው ረዳ ቀይዲ በተኽ እናኾነ እንዲ ዝኸይድ ዘሎ ናይ ጌታቸው ረዳ ቅድሚ ሕጂ ዝበሎ ኣብ ብዙሕ ግዜ ይድወፅእ ዘሎ የአብይ ነገሮችን መተርጎም በጣም ከባድ ነው ታውቃለህ ኦሬዲ ከባህሪው ነው መነሳው አብይ በሆነ አጋጣሚ በሙሉ የሚመራው መንግስት ሁከትን እንደ ችግኝ ማፊያ ታውቃለህ ሁከት ማፊያ ተቋም ነው እና ሁሉም አጋጣሚዎች ላይ ሁከት ጭቅጭቅ በመፍጠር የስልጣን ሂደት ማራዘም ነው ስለዚህ እኔ ምን አደረኩ እንቅልፍ ለምን አጣለሁ አብይ በተናገራቸው ንግግሮች በሙሉ ስተነትን ከአብይ ከምትሪ ወደለهم አብይ አሕመድ ስለስተቀየረ ዲ ጌታቸው ረዳ ምስ አብይ አሕመድ ኮይኑ ንህወሓት ከዳኸም ዝፍትን ዘሎ ወይ ውስ እንታይ ዕላማ አከምዚ ዓይነት ደረጃ አውሪድዎ ዘሎ ንጌታቸው ረዳ ንጹር አይኮነን ማለቲ ንጹር እንዲዩ ንረብሓ ኢሉ ከም ዝኸደ ካልኣይ ድማ ምስቶም ህወሓት ዘለዎ ፅልኢ ዝፈጠሮ ክኸውን ከም ዝኽእል ብሓፈሻ ነቲ ናይ ትግራይ ፖለቲካ ግን ኣብ ሓደ ክወፀሉ ዘይክእል ገጅፍ ሰልሚ ኣጥሒልዎ ከም ዘሎን ንሓዋሩ ድማ እቲ ናይ ትግራይ ፖለቲካ ናበይ ገፁ ክኸይድ ይኽእል ይኸውን ወይ ዶንት ኖ ግን እቲ ኩነታት ሓደ ነገር ግን ንጹር እናኾነ ይመፅእ ኣሎ ጌታቸው ረዳ ዝደፍኦ ዘሎ ፖለቲካዊ ሰርክል ኣብቲ ትግራይ ነቲ ትግራይ መሊሱ ኣብ ዓዘቕቲ ክእትዎ ከም ዝኽእልን ካብቲ ዘለዎ ከም ዘይወፅእ ይገብሮ ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና ኣብዚ ረኣዩ ንኣብነት ናይ ፌደራል መንግስቲ ሕጊ ስርዓቲ ብተባለየ መንገዲ ሕዚ ድኖ ዓንዳራይነት መንገዲ ደው ክብል ናብ ባዕልኻ ግደ ትፃወት ንፅውዕ ንደሊ ብፍላይ ናይ ፌደራል ግርግርን ደም ፍሳስን ወፃኢ ክነብር ዘይኽእል ጉጅለ ምልክን ዕንደራን ሕጊ ስርዓት ከም ትሪእዎ ዘለኹም እቲ ኣብ ደቡብ ትግራይ ዝበሃል ዘሎ ኣብ ራያ ዘጋጥም ዘሎ ነቲ ፌደራል ኣብቲ ውሽጢ ኣትዩ ምትትታው ክገብር ብወቅዕ ዝፅውዕ ብኻልእ ዘራርባ እቲ ደቡብ ትግራይ ካብቲ ትግራይ ንኽትኣልዮ ዝግበር ዘሎ ተበግሶ ኣክቲቪስትስ ናይ ኣቢ ድዮም ወላ ኣቢ ዘበገሶም ዝገብርዎ ዘሎ ንትግራይ ካብቲ ዘላቶ ናብ ዝገደደት ንኽትከይድ ይደፍእዋ ከም ዘለው እዮም ዝዛረቡ ዘለው እቲ ብወገን ደቡብ ትግራይ ብቀረባ ምስ ጌታቸው ረዳ ሰርሕ ዘሎ ድማ ነቲ ናይ ህወሓት ይኹን ነቲ ኣብ ማእከላይ ዘሎ ኣብ መቐለ ዘሎ መንግስቲ እውን እንተኾነ ሽግሪ ዝኾነ ዘሎ ጉጅለ ምልክን ዕንደራን ብጠርናፊኡ ኣቢሉ ግልፂ ናይ ኩናት ኣዋጅ ኣብ ልዕሊ ህዝብን ምምሕዳርን ዞባ ደቡብ ኣውጀሎ እዚ ዓንዳሪ ናይ ምልኪ ጉጅለ ኣብዚ ሕዚ እዋን ነዚ መግለፂ ከውፅእ ዝተገደደሉ ምኽንያት ናይ ባዕሉ እኳ እንተኾነ ነቶም ፕሬዝዳንት ናብ ዞባ ደቡብ ምምፅኦም ኣፍልጦ ንዘይምሃብ ብዝግበሩ ዘሎ ማለት ናይ ትግራይ ነገር የተሓሳስበካ እንዲዩ ግን ገለገለ ሰባት ኣሎ ብሃማት ድማ ኣብ ትግራይ ዘሎ ናፅነት እኮ ንበይኒ ይብልኻ ኢማጅን ዞባ ደቡብ ናይ ኤርትራ ኣመሓዳሪ ናይ ዞባ ደቡብሲ ካብ ኣስመራ ዝመፅእ ዘሎ ትእዛዝ ኣይቀበልኒ ኣነ ናይ በይነይ ሃገር ክገብር እየ ምናልባት ምስ ትግራይ ክሕወስ እየ ክብል ወይ ብጋሽ በርካ ዘሎ ኣመሓዳሪ ድማ ኣነ ምስ ሱዳን ይምችኣኒ ኢሉ ኣካል ዓዘቕቲ ክእትወካ ከሎ እቲ ደረጃ ኣብ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ድማ ነዚ ዝመስል እቲ ኣብ ትግራይ ኣጋጢሞም ዘሎ ፀገም ካብ ዝፈሊኻ ክረአ ዝኽእል ኣይኮነን ምክንያቱ ባዕሎም ክብልዎ ከለዎ ከርእየኩም ያነ እቲ ናይ ትግራይ ዳይናሚክስ ብጣዕሚ ኣተሓሳሳቢ ደረጃ ወዲቑ ከም ዘሎ ምግንዛብ የድሊ
أبزي سمعود أكلاتنا مركبنا كي من مورد أنت بهايلو بهرا وروحة تجري زجود من قصقاس مجبار حلف الناس زجودوا له تجبار يخبل جذام محدار تجري كسيسهم نبر بريزيدنت جذام محدار تجري تيجي تورد بوجانو قدم قبل ببيت سفت بريزيدنت بزعبه ما بسرعة له حسابات ملسيبهم والهم هاي تيجي تورد بصحفهم مشت عصابات بتجري زملكز تجبر مصنعات النعوس يبوس توصلنا نايكس مزجب نفلت توصلنا سبات على نادم ما يلولهم مجلسي جذام محدار تجري كم زملاء صوب حلف الصومون نبر بريزيدنت جزاء محدار تجري تيجي رداب بفانا قريبهم أبزهبوا مجلة حتى تنتن لعلنا نحجن مرجع زعل مزي كونس زفرس يفرس بزسم تاريخ قال تثبت تجري بزجود فن متعدل تجري بحدا جاب زوجون أبو الكسبات جوجل انتقال زن نصاصر متقعت نحلم مفداين ما أخذ زجبرن بوليتيكا أنكروز مرحون مخانو تعذبنا يناز بلت مجلة أي تجيتها شو أبناء سلطان ثاني هيتهم مسترعي وركتات مول بمول نابكال أكال بمسباب كساسي كوينهم كم زغن يتراعيهم زري وترو ناب مرحنة متيلو تسفا غيرو زدقفو من سي تجراي ون زحفره تكبار ابلع لمخانو فتحن تحتاتنتن ون ناب ناي ميديا بروباغندا زورو حلافነት ዝጎድሉ ተግባር ኢሎም ካብዚ በተወሳኺ አይተጌታቸው ከም ኣብ መወዳእታ ጫፍ ዘሎ መራሒ በፕሬዝደንትነቶም ጥራይ ክወስኑሉ ኣብ ኢዶም ከም ዝኣቱ ጥቃ ሓደ ዓመት ዝተገበረን ንማንም ኮፒ ዘይተገበረን ብዙሕ ጻዕር ዝተገበረሎም ዘይተወደአ ናይ ምጽራይ ውጽኢት በፍላይ ከዓዚ ሕጋዊ ዝውውር ሰባት ወይ ድማ ሂውማን ትራፊኪንግ ውዱእ ሰነድ ኣብ ክንዲ ብዋና ፈትሕን ተሓታትነትን ምስጋር ኣብ ማሕበራዊ ሚድያ ክዝርጋሕ ገይሮም ኣለዎም እዚ ሓላፍነት ዝጎድሉ ተግባር እዚ ከጥቅዕዎም ንዘለዩ ሰባት ጥራይ ዕላማ ዝገበረ እንተይኮነስ ፍትሕን ተሓታትነትን انتاينا نرزلنا تجراي اب حدا عبي بوليتيكاوي حشويه نخاتو جيتاچو ردا دما ادخارنا يتكونتات بمخان تغاروغن ترديوان بكل منجدي حمر قبر ولو بيلا جيرومي هرمو ولو ብሎ ሊቀጥል ይፈልጋል እሱ ተቀይሯል አሁን ባራ ማጨወራ አይቻል ይሄ አመራር ግን ስልጣኑና ጥቅሙን ብቻ የዘረፋ ኔትወርኩን ማስጠበቅ ብቻ ማዕከል ያደረገ አመራር አሁንም ሰላም በፍርሶም ቢሆን ህዝብ ለአደጋ ጋልጭም ቢሆን ህልውና ያስቀጥላል ብሎ ሲፍጨርጨር በተግባር ይታያል አሁን የሚናገረው ነገር በሙሉ በትልቁ በሚያደርገው በነፍሰ ገዳዩ በአብይ እግር ስር ተቀምጦ ነው ይሄን እየነገረን ያለው የሚያስደንቀው እሱ ነው አብይ አህመድ ለይስሙላ ፓርቲዎች እንኳን እንዲኖር የማይፈልግ ተቃዋሚዎችን ሁሉ አጥፍቶ አሳዶ አባሮ بحفشة أبي أحمد نعبي أحمد حنت قال وين كي كسسة نتهو حتى راي كداخم يلو مفتانو أبي أحمد تي جت جردة ناي وردت مخانو بقول من قدي تي ناي تجراي بوليتيكا وسيركل دما بيلا جيرو يهرملو كاوت سايجن أبغدا ناي سمدو بزح زربان سمع لنا برهانه ونحدش انترفيو مس إريسات جيرو لو مثلا نسمعوا اسكبزي سمدو بحال كله سين تاي مالتي علامو انتاي يمثل نرب حامن صمدون سلام دي ولا صمدون وق زبل حتى الله ما نزم بخميتكم لسنت خلا حاو برهانه صمدون سلام صمدو محبراوي سناي محبراوي ركبات حزب تግራይን ህዝብ ኤርትራን በዋናነት ሰላም صمدو ሰላም صمدو ይደልል سلام ማለት ህዝብ ትግራይን ህዝብ ኤርትራን ኣብዛሕ ሕጂ መሐመድ እስማዒል تي نايرسات غازيتنيا مالتيو سلام صمدو يدلديو انت خوين يدلي تايدي سلام باي ذا واي تا صمدوت بالقال اف تግርኛ مستقيرت قرب تي تدمصو زلا دمصن خالي مسل بانجلش good engagement يزبال engagement دما unnecessary condition ادلاين تدلاي نغرني هو حتن منغسي ኤርትራን ننوي حوان صبق زخونه زمدنا ينبرو من ስለዚህ at some stage افغل نطبي engagement ويكا صمدو كتصمد علىك كتزرارب كتكل علىك discussion اسكجمر كتكل علىك ناب سلام دما صمدو مغبار بتفكر يدلي ግን እቲ ደም በተቃውሞ ነቲ ምስትግራይ ዝግበር ዘሎ መንግስቲ ኤርትራ ናይ በሐቂ ናይ ህላዊኡ ናይ relevance ናት ናይ ተደላይነቱ መወዳእታ ገይሪ ወሲድዎ ዘሎ and for good reason ምክንያቱ ኣብቲ ናይ ትግራይ ህዝቢ ተሓቢዩ ፖለቲካዊ አጀንዳ خሳለ ስለዘል ነበረንበር ትግራይን ኤርትራ ናይ በሐቂ ሰላም ዝደልዩ ነይሮም ተዝኾኑ እቲ ተበግሶ መደገፍዎ ኣብ ኤርትራ ካለ ፖለቲካዊ ለውጥ ክደል ጽቡቕ ግን ኣብ መንጎ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ክግበር ዝኽእል ናይ ሰላም ተበግሶ ክድግፎ ይዘድልየካ ናይ በሐቂ ናይ ህዝቢ ሰላም ዘድልየካ ተኾይኑ ግን ንሪኦ ዘለና ድማ እታ ጽምደት ትብል ከም ኣለርጂ ኮይናቶም ኣላ ሓለፉ 30 ዓመታት
بمفلات يكون زي مفلات خير راهو هقوانوسو تغيري بسرعاتات إثيوبيا نيرترا هقوانوسو تغيري بمفلات يكون بزي مفلات زغونسو زي نهزب إيرتران نهزب تغراين غودي وي هزب إيرتران هزب تغراين أو زوا مبراق أفريكا أو زوا قرن أفريكا بعلوان ناي ببوليتيكا بقطبا بوتادراوي بسلطانة بتاريخ بعلوان ناي أبقدمي الدرجة زسرعي نهزب إيرتران نهزب تغراين هاجر مهنات سرعات من مسرات حدش نجر أيقونة زهزو زي حياة الهزب مهان زفلتو صلاتي ولا سرعتات سلام زريقة مليا نايتلي حاضر عن بيرو مليا زحصر زي فرسلو لمتى يفرزلو نهزب تغراين نهزب إيرتران حدقا سلازبنا خطفو سلازبنا أو قطبو أو سلطانو أو لمعاتو أو سططو حدقا سلازفترة إزي لافتو نور خملس الله خملس انتدا برهانه ጽቡቅ ዝኾነ ሪዝነብል ዝኾነ ቅቡል ዝኾነ ዘረባይ ዝዛረብ ዘሎ አንጻሩ ሰፊሕ ዝኾነ ፕሮፓጋንዳ ተበጊሱ ዘሎ ንሱ ዝበሎ ድዩ ዘይበሎ ድዩ ሓዋዊስካ ድዩ ጠማሚርካ ድዩ ነቲ ነዛ ሕጂ አበጊስዋ ዘሎ ናይ ጽምዶ መንፈስ ወይ ምን ዘረባ ንዓነ ንምብላል ዘይግበር ነገር የለን ብርግጽ ትግራዋይ ክሳብ ዝኾነ ድማ ናይ ትግራይ ረብሓታት ከቀድም ንቡር እዩ ንኤርትራውያን ከም ተጋሩ ሕለየልና ዝብሎ ሰብ የለን ربحنا يتقرأ قديمو كزاربن كماغوتن كم نبور غير يدوزو نحن يرتراوين دما مجمريا ربحنا يرترا قديمنا هنا نسرح ስለዚህ ረብሓ ጌርካ ግን መሳቶም ከሓበራው ረብሓ ክልወና ኽሊ ሓበራው ሽርክነት ክልወና ኽሊ ክበሃል ከሎ ብፍላይ ድማ ንሰላም ናይ ህዝቢ ዘማእኸለ እንድሕር ኮይኑ ኣመና ገዳስነት ኣሎ ንአቢ ኣሕመድ ድማ ካብዚያ ንላዕሊ ተፍርሆ ነገር የላ ካብዚያ ንላዕሊ ከተፍርሆ ትኽእል ነጥብ ከምዘ የላ ምግንዛብ የድሊ ካልእ ንቐጽል ኢሳያስ ቦላ ይቦሎ ኢሳያስ ኢትዮጵያ ክትከል ዝደልዮ ስርዓት ካብ አንጻር ረብሓ ኤርትራ እዩ ዝራሕቅ ዴጋ ይውሉንኩ ህዝን ሕና ግን ታይና እንደሊ ናብነት ሃገር እንደሊ እንተኮይና ምስ ኤርትራ ዘለና ርክምታ ይኸውን ዘላቕ ዝኾነ ወግዕ ይድልዮ ማለት እዩ ብስርባ ንድርድር ባድሉ ንኹን ንሰላም ንወግዕን ባድርድር ንኹን ምክንያቱም ኣብ ዓለምና ብባህሪ ብተሓሳስባ ብዲሞክራሲ ሓደ ዓይነት ዘለውን ዓደታት ጥራይ ይኮነን ሓቢረን ዝሰርሓ ክልተ ጫፍ ኣሜሪካ ማለት እዩ ምስታ ብጣዕሚ ካብ ባህሊ ካብ እምነታታ ካብ ፍልስፍና ካብ ቶም ክብርታት ናይ ኣሜሪካ ኣንጻሩ ዝኾነ ሃገር ከይዳ ስትራቴጂካዊ ምሕዝነት ፈጢራ ትሰርሕ ማለት እዩ ምክንያቱም ኢንተረስት እዩ ስለዚ ካብ ኢንተረስት ካብ ረብሓና ንሕና እንታይና እንደሊ ሰምታይ እዮም ዝደልዩ ክንጓነፅ እንኽእለሉ ኤርያታ እዩ እንሱ ከመይ ጌርና ብሕደር ንረአዩ ወዚሕገ መንግስቱ ኢሳያስ ቦላ ይቦሎ ኢሳያስ ኢትዮጵያ ክትከል እንታይ ንርኢ ኣለና ብወገን ትግራይ ቅቡል ዝኾነ ስነ መጎት እናመፀ እናዓብለለ ይኸይድ ኣሎ እቲ ቀዳማይ ዝነበረ ሕንፍሽፍሽ ዝመልኦ ዝነበረ ዘረባ ተሰጊሩ ናብ ኩውንነት ገፁ ዝኸይድ ዘሎ ዘረባ ኢና ንሰምዕ ዘለና እዚ ኸኣ ጽቡቕ ነገር እዩ ምዕዛብ የድሊ ምክትታል ድማ የድልዮ ለትግራይ ማለት እዩ ኣብ ትግራይ ዘሎ ናይ ፖለቲካ ሕምስምስ ተዛዕበየ ብፅሒት እውን ካብ ሕወሓት ቀፂላ እውን ንሳያ ካልኦት ኣክተር ሶፍ ትግራይ ዘለና እውን ናይ ባዕልና ብፅሒት ኣለና ማለት እዩ ሕዚ ተኣኽለክ ደልየ ናይ 4 ኪሎ ስጋት ንሳኻ ገባሪ ፅቡቕ ኮይና ድያ የኽብለኪ ፅቡቕ ትግበር ንሕና ፅቡቕ ክንገብርና እንደሊ ህዝቢ ኦሮሞ ክልል ኦሮምያ ምስ ማለት እሱ ኣብ ናይ ኢትዮጵያ ስለ ዘሎ ሓደ ዝተፈለየ ነገር እኒሄዎ እንድዩ ንሕና ብፕሪቶሪያ ጥራሕና ምስ ኢትዮጵያ ንረኸብ ዘለና ጀኖሳይድ ስለተፈፀመና ከዓ ምስ ኢትዮጵያ እውን ይነብርን ክንነብር እውን የብልናን ጀኖሳይድ ተፈፀሞ ህዝቢ ምስ ዝፈፀሞ ሃገር ክነብር ኣለዎ ዝብል ናይ ዓለም ሕጊ እውን የለን እንዲያም ናይ ባዕሉ ዕድል ባዕሉ ክውስን ኣለዎ ዝብል እዩ ስለዚ ትግራይ ናብ ሃገርነት ዝገብራ ጉዕዞ ክትቅፅል ኣለዋ ኢለካ ዓንቱ ሓደ እንኮ ዘራኸባ ገመድ ከዓ ፕሪቶሪያ እዩ ፕሪቶሪያ እንድሕር ተበቲሑ ምስ ኢትዮጵያ ብሰላም ክንነብር ኢና እንደሊ ተረዲኽንዶ ናይ ኢኮኖሚ ከምናይትን ካልኦት ብዙዋታት ህወሓት ንክገብር قدامه ودفيت مع تجلس المجبر نعيش عبيد دفيت كل خير تواهل تسيت ناتكم عين سوات نحاتتكو قلت فندو زو هذا حزو عينه تدفيت كل خير شعبية زو النجارون يو سخامين يتروي أدخل حنا شعبية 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 ناي بيبن ردر تقرأ من طواتري أو كتسالي
ናይ ግዜ ጉዳይ ተዘይኮይኑ ማዕዚኣቱ ያእትዎ ካልእ ጉዳይ ኮይኑ ናብ ኩናት ምእታዎም ኣይተርፍን ኢትዮጵያን ኤርትራን ናብ ውግእ ናብ ኩናት ምእታዎም ኣይተርፍን ከምቱ ንሪኦ ዘለና ምንቅስቃሳት ከምቱ ሃንጓፍ ኣምቢሽን ናይ ኣብዪ ኣሕመድ ተወሲድካ ናይ ባሕሪ ሃንጓፍ ድሌት ናይ ግዜ ጉዳይ እምበር የዋፀኒ ዝበሎ ኣብ ዝበሎ ግዜ ውግእ ምክፋቱ ኣይተርፍን እቲ ዋና እቲ ምክንያት ክሰዶ እዩ ትግራይ من حزه وددرو أبي تجري أنت حزن إرترا كور سلزي كلي تجري حزي جزء أصل جزء تجري نبرجات في هزين من حزي كونس تجري مواجب ياخد قمر السدلي زي تفعل عليه عينة سينما قوت بحث شيء عن رياض لنا أنتي كاب نعم حرا أكتيفيست كان اسمع كشعبي هذا كابي جامد جونا توابتا حسب الليل لما كنت أترى إسكال سراش درس عون هو هذا اللات وتدرى بيكومنا ዝቅተኛ ነው ከአማራው አሊያንስ ካልፈጠረችና ከኤርትራ ጋር ስምምነት እስካልፈጠሩ ድረስ ህወሓት አሁን የአብይ አህመድን ኃይል ሊቋቋም የሚችሉበት እድል የለም ምንም ጥርጥር የለውም በተሟላ ጉልበታቸውም ጊዜ ተሸንፈዋል እንኳን አሁን ሶስትና ነሳው የነበረው ይሄንን ነው ይሄ በግልጽ መታወቅ አለበት ሪያሊቲውን በሚገባ መረዳት በሚገባ መገንዘብ አለብን ህወሓት ንኤርትራ ይኹን ካልእ ክትገብረሉ ትኽእል ብዙሕ ከም ዘየለ ብግምት ኣሉ ህወሓት ኣብዚ እዋን እዚ ንህላዊኡ ኣብ ዝገብሮ ጉዕዞ እውን ምስ ካልኦት ተሻሪኹ ጥራይ ክበፅሖ ዝኽእል ዝብል ስነመጎት ብፍላይ ወላ ገለ ክፋል ናይቲ ኣምሓራ እውን ህወሓት ምስ ኤርትራ ክገብሮ ዝኽእል ዓበይ ስግኣት እዩ ዝፈጥረሉ ዘሎ ምክንያቱ መንግስቲ ኤርትራ እንታይ ኣቃውማ ወይ እንታይ ዓይነት ኣተሓሳስባ ኣብ ልዕሊ ኣምሓራ ክህልዎ ይኽእል ይኸውን ምክንያቱ ነቲ ናይ ምዕራብ ትግራይ ዝበሃል ዘሎ ሕቶ ኤርትራ ምስ ህወሓት እንታይ ስምምዕ ክትገብር ትኽእል ትኸውን ዝብል ኣብቶም ናይ ፋኖ መደበራት እውን ዝስማዕ ዘሎ እዩ ስለዚ ኤርትራ ደሊከይ ዝኾነ ኣላያንስ ይደልያ ዘሎ ምክንያቱ እቲ ህወሓትን ፋኖ ዝበሃልን ምርድዳእ ክፈጥሩ ክኽእሉ ኣለዎም ኣብ ናሓትሕዶም ኩናት ከይኣትዉ ንኤርትራ ድማ ምስቲ ሓደ ወይ ምስቲ ሓደ ዝብል ንክትመርፅ ኣብ ዘይትግደደሉ ምክንያት ክፍጠር ትኽኢሉ እቲ ዝበለፀ እዩ እስከ በዚ ኸ ኣብ መንጎ مس أبي وجينو زل تقاوم خنتاي بلا الله حيل بحري تقوم كم زل منجس فرنسا حيل بحري إثيوبيا مقام تحاجز كم زلوا بروح سئلتات إن كالن ناي بروباغندا وحذر كون زوج نيرو نصها كم بحرينيا مثلا كمون كم مسرات محور بحرينيات لاند لوك دخونا هاجرات حيل بحر خلوان نبور ديو ويس زي نبور تريو نحدا نبور كوينو كساب كميو تي عامن زخيل بزعبا زي انتاي كتبل تخيل نحر حايل البحر اللي كاسي بحر نحر زي بالكا بخمي كتبقى مول تخيل هجي مراها بجازي خا ناي نبرت من مرالسي ولا نقالا وين هو وري خيلي حايل البحر جن أسوارن كالن جلخ عطا الله كهون سمع عنه مو في الليات وانتايو نبور ديو نحر نبور كوينو خان خموز قبل حاجات تلين بزعبا زي انتهت حبرنا تخيل حتى هاجر كم إثيوبيا زبالت أبز حج ساعات حيل بحر قيمة سجات كم من يوم سج نحنا قدام النت قدم إثيوبيا بقيح بحر زمت سجات انتدي نحنا راح نسج زلنا A few moments later እንግዲህ ኤርትራ እንግዲህ ራሷን ችላ ነፃ ሀገር ሆና ከቀጠለች በኋላ ብዙም ያልተፈቱ ጉዳዮች እንዳሉ ብዙዎች ያነሳሉ በተለይ የባህር በር ጉዳይ እንደ ምሳሌነትና መከራከሪያነት ይነሳልና ኤርትራ ሀገር ሆና ቀጥላለች ራሷን ችላ ሄዳለች እውነት ነው ከዛ ጋር ተያይዞ ደግሞ የባህር በር ጉዳይ ብዙን ጊዜ ሁለቱ ሀገራት መጨቃጨቂያና መነታረኪያ መንገድ ሆኗል ተብሎ ብዙ ፖለቲከኞች ያነሳሉ ከቅርብ ጊዜ ወዲህ ክቡር ጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ የባህር በርን ጉዳይ አንስተው ኢትዮጵያ እየሰፋች የምትሄድ ሀገር ናት ታላቅ ሀገር ናት አንድነቷ ተጠብቆ ኢኮኖሚያም ተጠብቆ ከሌሎች ወንድም ሀገራት ጋር የራሷን ጥቅም ማስጠበቃ የቀጣናውንም ጥቅም ማስጠበቃ መሄድ አለባት ባህር በር ያስፈልጋታል ብለው ያነሱት ጉዳይ አለ እንደ ሀገርም ማለት ነው ከዚህ አንፃር እንግዲህ ብዙ ሰዎች የሚያነሱት የኢትዮጵያ የባህር በር ጦርነታልች ወደ ጦርነት መተር ዜጋ እኔ በግለሰብ አስተያየት ፖዚቲቭ በሆነ መልኩ አየዋለሁ بعرفش كم نريد لنا زيا تي ناب أبيك خد خلو ناب تقرأ خد خلو زم دم بتقاوم زبهلو مرجع خا غير كانتهم أودينس نمحجواس نايم زرا بحري لمدي كم زلينا رزلنا بتوخين بتي دحن نحجي بزح كن قدس الله ما يكونان because we have other things to worry or to care about مجمريا
أبقنيات ناي معلتنا تنت مسمه لاونا اسكزيا نرأيا حنت فيديو كابير تراد متصدم مع لخريكم ጎደናታት ሳስመራ ድሮ ብመብራህትን ባንዴራታትን ወቂባ ደሚቃ ንበዓልና ጽነት ንምጽባል ኣብ ምድላውያ ትርከብ ዘላ ንሕና ድማኒ ነዚ ዘሎ ሃዋሁ ዘወርወር እንዳበልና ናባኹም ከነብሎ ኢና ሰናይ ምክትታል ሰላም ከመይ ኣምሲና ሕንዶም ሲና መጀመርታ ሊድያ ዓዋ ይበሃል ኣስተክል ከም ሰራሕተኛ ሰራ ብምክንያት በዓልና ጽነት ኣብ ሞግዳል ዋጋ ጌርና ኣለና ስቲል ክዳውንቲ ጨናታት كل ميك اب نيا والد عب مغرال واغا غيرنا لنا بزح سب طعم مصنالو يوهانا ملا حزب ايرترا نحيتاس مكلخال ايرترا مسارحتي نخل حزب ايرترا نصدرايكا انتاينا نرزلنا ابزي قنيات ناي معلتنا صنت بمولوم اب ايرترا زلو چانلات نزي منفس اب ايرترا زلو ناي مصنبال كريونا كميري لينك ديو كالا حنت چانلونا امتي يلهو ناي بحق دس بالصراح اجوهم قصلو حزب ايرترا دما بجاخم نزيوم كمزي لو اب غداناتات مسز بيرترا ناخدو مسز بيرترا زغبر كونفرسيشن سمصلنا زلو حغزولنا بجاخم ينا نبلدلنا مخنياتو كابيرترا صبو نجر كمت مسز بزغبر زررب كمت تسفا نغبر اشتغل في وكاله يونيفرسال قال دما كل غزي زناي وصاتنياتات ايتمصلنا بجاخمنا ايرتراينا ندلي معناته وصاتنياتات مزرراب صبو انديغن for whatever reason أبزخد وندعت وساتنياتات رايديوم دبزحو خينا ما بتيرترا ناي وساتنياتات سي بزح غزي دمت ناي ايرتراويان ان ندلا بيرترا زلنا ناي حواتنا ناي حاتنا ناي حزبنا دمصينا خنسمع ندلي ناي منساياتنا دمصينا خنسمع ندلي سلازي حضراهم ناي ايرترا انت غبركم زياده نمرت قدمنا بكلمه تاوي حنتي فيديو كابيرترا دوصات كريكم دحريو انا صحفكو خريكم كفتني لسادما give me a second زيان دحراتيات لي كريكم كفتني زياسك رايوا زيات ريوا زلهم حنت فيديو كابير ترازمت كاب نايدجي غازيتنيا زغبرايا. Today I'm visiting Eritrea, one of the most isolated countries on earth. No ATMs, no independent media, no internet in most of the country. The government controls nearly everything, and most people aren't even allowed to leave. It's often called the North Korea of Africa, and for good reason. Traveling to Eritrea in the past was very hard and very expensive. It used to cost $1,000 for the visa, but they have just opened up. The war is over. We start to develop our country. Yeah, handsome boy. Oh wow! Oh. This is a look inside a country that previously has not let the world in and barely lets their own people out. But is that a bad thing? Maybe it's not. Let's go and find out what life is like in Eritrea. Good morning from Jeddah, Saudi Arabia. Today we're flying to Eritrea. كم تريود لهم أب بزعبا إيرترا استقبلت فيديو يا أتوسعيت again تي قالوا توسيل لنا إيرترا more projects قبريهم جن بزعبا إيرترا تحسوا سلوز قبر دما تحان شلل لنا نحلفهم بتي أبتم جمريا زقبروا نسبات حبنات مفتار تباهيلو نايس من كوريا ناي أفريقيا دو قلو زبل زربا كل زي زدقم مغنياتهم تاشم سلوز غنقن كابتو زربانا تدما إيرترا كتكفى جميرالا كتفك جميرالا نبعال كمانا زعما سلو بمبال دما يقلت نقول نقر بعلو تايريون يعني بزعبا إيرترا صبو نقرات زاربيو ويونت نقرات بتخكلنيا سلو كقبري فتن كاب جدا يد بقاس كاب سعودي عرب بحفشا نبي إيرترا زخيات قعزو كم زعينت كما تخلو كاب كون نزر حاقة نقرات داينا نسألن برنت كونتات إيرترا إنترنت يبلان سيم كارد بقليل وقت جزاي تخلني خابانك تات قرب كبد زبالي كبلو خلو كون الناس اللي زخنا أنا أنصارو سقام يبلين جن حدا جزيها زي اللي نقرات عبيتي إنفلونس نخرجوا ويون زيادة فيديو نخرج لهم اللي بزقبروا نقرات جن علي نافيزا قداي كبيت كم زنا بري قالتيو حج جن تمحي شخم زلوا يتكس يابو سون حدا كابتي أون تاوي كنبلو نخل نقريو بحفشة زعبا إيرترا زبلو كابتي مينستريم ميديا كاب نصبيه وصاي زخونه نجر يلن ابتي إيرترا متيو زنقساقسو حدا كريكم يابزي فلاي غيرون إيرترا يمت اب كريستال هوتيل زبالياتو نشتي بزعبو خنسم اسكه $60 a night. This is the Crystal Palace Hotel, and yeah, it's pretty good. No aircon, but it's nice and clean. And we do actually have Wi-Fi in this hotel. This is one of the only places in the country where you can get Wi-Fi. There's Wi-Fi cafes, and then this, but no data, no SIM card or anything like that. So that's fine. And we have views of Asma. ما دسي لنا تي كريستال هوتيل سي واي فاي اللي هو هوتيل ويلو
مسون حدا نفسه زخاليك سرع تخين كاسي أبو سوسة دولارني ليتي لولو أب هوتيل بزوج صراحة كم زد لنا فلوتي جن من البات أبو تات بزوج كومبلين كان قبرين غلنا بزوج عندي دزارب جن حنت دسبلتنا نعاي بشكليتا ناي كراي كم زلوا بتعدي يرئي مالتيو كاب سبات تقاريو بشكليتا يوسد ناي كراي بشكليتا مهلاو بتعدي معناتنا جدنا يكونوا كل سبك جزء أبزيا جن حنت لا ري ودسيلاتنا نعاي مالتيو Salam. I'm good. Nice to meet you. Nice to meet you. Hello. What is your name? My name is Harry. Harry. What is your name? My name is Mosana. Mosana. Well, your English is perfect. Sorry, I just speak fun. They speak very good. Wow. Harry. You already said. You just finished. I'm from England. Yeah. You just finished school? Yes. Okay. I finished school. You finished early today? What time? كمجوان كبل حان كاتنا والدتي بزعبان منيشم منيشم كي تاي قال ملي بلو مالو حنت حتقني حتى ندسيلني. You finish at 1 o'clock? Yes. Oh, kids these days have it easy. I finished at 4. Anyway, what are you going to do now today? Go in our home. You're going home? House, yeah. Okay, nice. In school, all of your lessons are in English? Yeah. Yes. Oh, for everyone? All lessons. What job do you want to do when you're older? When I grow up, Yeah. I want to be a Professor? Yeah. What do you guys want to do? I want to be a president. President? Because I want to guide and control from our country. Oh, nice. You want to زاتري بعد اللهم شفت ما أنت أخذ كوني خد حنتي بروفيسور كوني لاتو زي قال دما أنا بريزنت خوينه نحجرنا كما عبلايات بلا لا كم أنا بحكي دسبليو كم زي ببدأت زي أبحث أنا تدسبل إنتراكشنز زرقن كتروي خلى خادمة بلعتي ولا ملكتنا يقوم قانون قال ملمون نبحكي دسبليو كم زي كروي خلنا كالك زي زيادة رياكت خبر ليجن كم زي ميديا إيرترا حجازيو of course إيرترا ناب توريزم فوكس انت اللي وات رايوزي أقدر سنة كل وزغل زيادة نيرمش أو حدا جزء سي اوكي اغدي ما ابيك سنه بوستس قبر كوان إيرتراويان كاب عدوم نخوتو بسخون يخون من قد كتو منهم تخليخا نيرتراين كاب عدوم كم زوزخ قبرهم تخليخا نيرترا كاب لبهم كتوص اجن زي كاليو سلازا ابيك بوستس قبر كوان مزناي مالتنا سنه Eritreans are the nightmare Eritrea are the nightmare that haunts their enemies سلاينا إيرترا مخان كاوز خف حماق حلمية لن مخنياتو نيرتراويان بفصم منفسهم كصبرو سلازي تخل قدا قبر شمات اللما كابت هاجر تقوح بيحون كوتس وفتن استراتيجيك دي population هاجر ترايا كتترفع نتيز بدما فحبتني لو كم زي كاب كتقبرو كله تفتيني يا بيرترا they forgot one thing هذا نجر جن رشيع مالو كلهم دم سلاتنا إيرترا نسادما Eritrea lives in our hearts no matter where we go where we are زي إيرترا قبل بنا تقمت بزي قد سابينا علم فحيلنا لنا إيرترا قبل بنا سلا تقمت زبل زربا غير مالتيو here is what they'll never understand and thank God they don't ስለዚህ ዘይርዶም ጸላትና ብዛዕባ ኤርትራ እዝነ በዚሁ አምላኽ ይመስገን ዘይርዶም ምዃኑ ድማ መጀመርያ Eritreans have a soul deep bond with their country and you can buy that with passports or perks ኣብ ኤርትራ ኣብ ልቢ ኤርትራውያን ዝተወቀጠት ውሽጦም ዝኣተወት ኣብ መንፈሶም ዝኣተወት እያ ስለዚ ገንዘብ ሃቦም ገለ ሃቦም ፓስፖርት ሃቦም ገለ ንኤርትራ ክርስዕዋ ክትገብሮም ኣይትኽእልኒ ኢኻ this is a big advantage na Eritrean malatu. We are aware of our internal issues. Abertra zolo tsagam hisratat shigir bidotat kullu yurd annayu. BBC صحيف كا بالجزيرة صحيف كا انترفيو غير كا دوكيومنتار غير كا كتو من تخل إيرتراويان إيرترا tsagam كم زلوا نفلتينا. إزاي tsagam زجن بعلنا كان حويو بعلنا كن كيرو بعلنا كن فتحينا ندلي نايدق حجز متتتاو سمي سلزخوني كابو كن هدمينا نفتن. هي زبل زلوا كمون we know exactly who is نيرترا أبز حجز الله تمدرخ عندي إنجنير نايتس أجمع من مخانن نفلتينا نيدق حالتات جدال علو أسوان كبانا علو إيرترا كتمع بالتخل دا يتغلن شعو ولكن تسلست عمل تهيبكما دعريو كتفرض وتغلو سلازي إيرترا تجمع كمتي أبيرترا زلوا من جسدو ديكتاتور دو قلت ولو ديكونكم نتزجم أبيرترا زلوا من العلو دحريو نري نتزجم ببوليتيكان بقلن زمت زلوا ليو سلام دحر وريدو إيرترا نابيجس أتخيل دماء نمجمعاتو كبيدا يكونن سلازي اتلومي وريد الناس ولا درع مقد سلطان يتابع شحن 950 كلتن نتنا نتقبعنا خلو نا فيدريشنز دفعنا حيلي نسيو جبر النازلو Eritrea is a promise Eritrean هي ابن مبصعنا سواتنا our strength is in what built Eritrea from ashes لذي نيرترا كاب تحتي كاب حما خشتي زد يبان تايون دارينا دما unshakable unity
بفتصم كسبر زي كل حبرتنا يتزبي unbreakable spirit دي سبر منفسنا توم كندو resilience كلهم قبرنا غلينا يلكا تسأمين كامخاد radical hope كمدما audacity to be self-reliant كمدون تي كنجبرنا غلينا كنقيرون غلينا زبلا تحساس باسل زلنا we are not lost we are global but grounded لذي كاب عالم استخولنا وين استتفقنا يكونان بنفسنا كنا محضر ندلي كروعات زبينا زدما Eritrea's independence wasn't gifted it was earned with blood نتنا دما بفولي كنا بعلون إنه بعلو زلنا هي بستوهبنا ده يكون بزح جف واقع استخفل له سلزغنه زي قد سنت عينت سجماله اتمنفسنا يرترا وكسب زلو نلعل تخل خيدي ونابلكو سلزي نيرترا تتلاقينا نتنعت كهسسي فتن إيرتراويان دما كم معلتنا معلتي بزيدا ما منفس ناس إنهم يبلو يسمبلو بمبال حنتي أب لأنكني أب فرانكفورت استسمبلنا معلتنا تنت فيديو يشير جرزلو نسادما نتمت زي بحكي دس بلاني فيديو تات كمزي ببزحي أب سوشيال ميديا كورد له نفس وقفكم ستريم جبروا قال خمسة جبروا فيديو شير جبروا بليز معناته اتمنفس كالروك خلاله بحدا هول كم زجير كاترا يكون داية بلون نبكالوت تسجر له حنت مخرط ريالات نبزي نايمين يغريتا كنسلي لنا أتيناس كل توالد كلاس صراحة نزلت نساسيتي حجبي تسوي مثل مجمرتها انت إذا الله زحفتي جلجليس كم زخمزية كل توالد كلوا حسابيو كبيري إجزاير أن تناني بكا خلوا كل توالد كلها نايجزا سرح دا جبركاس ساسيتي جلس ساريتي كبارة شو كم تزولكوا حاسبة تزحول للزلوسي وير أبون خون حوان خون عدين تخون أبقى متى تخون مالك أتنا تسرحتي أب إثيوبيا أب أوغندا كوفيلوم أبو بحولنا نبرونا جزا سرحتنياتات نجيرهم زلوا فاند تجبروا زلهم سي shame on you تتقومون زلهم ده كي مثلكم نبدل همت يوم تقوم زلهم أنت قلت أب أوغندا ويا أب إثيوبيا كوفيلا خلاسي جنزب حويل كارلا سرحتنيانا جزا غير كارلا زلخاس واي وردات بهالزي نبعالخا ما بدي سرح الكا زي بالكا مس بحضاركا تخوينا دما ندق خاب بيبسي ترن قالنا قبركا بخندي شقر تنبر زلخا إيرتراوسي نحو خاب أوغندا ويا بكال سرحتنيا نخقبر بحولاسي أنا سناي قال سبسب تعمي زس دم مني تقومون دي خدر لخا لا بدل همت سبحان قابي أوروبا مسيان زين سنتين كونا انت قونك مساي بلنن معناته أوروبا دل همت عقاتن عسرا بلا نقرأكم كندا كاب دل همت أمريكا مو دل همت تدمر معناته مش سرحتنيا خقبر الكي ناتا سرحتنيا الرياض اللي كواز غف سرح يصبي كله معناته أب أفريقيا هركود كوين كده متأخر أوروبا ولا حنت خقبر يتخلني خا يغني النازي لبام ودد ما نزح حساب نقدمي دمتها ناوتكم ريتو خسمي دلي توم تقبروا زلهم دما سبحان قوا حليف قص أن حكم يتقبروا زلهم سبوت تقبروا زلهم كي مثلكم سبيهم تلمسوا زلهم نابل كنا له مهر سبز غودي لايك قبروا شير قبروا سبورت قبروا كم وتر دما بروح كنياتنا معلتنا تنتيك برلنا نابلكم زياخ قد فكم من لو من كمالين وعدينا عقبين قادرين تمالين لو من تمالين وعدينا عقبين قادرين أبسناتنا بطري أبسناتنا من بار دهر حصاد نفسار بقارينا التقوار تمالين لو من تمالين وعدينا عقبين قادرين تمالين لو من تمالين وعدينا عقبين قادرين